ነው መልስ ያገኘሁበት የዓለም ቅኝት በሕይወት መኖርበት ሁሉ ነገሬ ነው መልስ ያገኘሁበት የዓለም ቅኝት በሕይወት መኖርበት ህልውና መገኘት ህልውና መገኘት መገኘት ሁሉ ነገሬ ነው መልስ ያገኘሁበት የዓለም ቅኝት በሕይወት መኖርበት ሁሉ ነገሬ ነው መልስ ያገኘሁበት የዓለም ቅኝት በሕይወት መኖርበት ሁሉ ነገሬ ነው መልስ ያገኘሁበት የዓለም ቅኝት በሕይወት መኖርበት ኣብ ህልውናኻ ምዃንሲ ኣብቲ ከረንካ ምዃንሲ ኣብ ህልውናኻ ምዃንሲ ኣብቲ ከረንካ ምዃንሲ ክንደይ ሰናዩ ክንደይ ጥዑም እዩ ክንደይ ሰናዩ ክንደይ ጥዑም እዩ ክንደይ ሰናዩ ክንደይ ጥዑም እዩ ህልውና መገኘት መገኘት ሁሉ ነገሬ ነው መልስ ያገኘሁበት የዓለም ቅኝት በሕይወት መኖርበት ሁሉ ነገሬ ነው መልስ ያገኘሁበት የዓለም ቅኝት በሕይወት መኖር ሃሌሉያ ዝደኮንካና አምላኽ ተመስገን ሃሌሉያ ንኽብርኻ ዝፈጠርካና ሃሌሉያ ዓብይ ሕሬት ዝሓረኻና አምላኽ ተመስገን ሃሌሉያ ኣብ ላዕሊ ምሳኻ ክንከውን ሃሌሉያ ናይ ላዕሊ ክንሓስብ ሃሌሉያ ብምኽርኻ በቲ ዘለዓለማዊ ዝኾነ ጽኑዕ ምኽርኻ ክንመላለስ ዝፈተኻ እግዚኣብሔር ተመስገን ሃሌሉያ አቦ ክብሪ ንበካሉና ሃሌሉያ መመሊስና ንባርከካሉና ሃሌሉያ ስለዝመረጽካና ሃሌሉያ ዋጋ ስለዝኸፈልካልና ሃሌሉያ ሃሌሉያ ዳዊት ሓደ ነገር ኢሉ ሃሌሉያ መስተንክርን ድንቅን ጌርካ ፈጢርካኒ ኢኻሞ ሃሌሉያ ከማስወካይ ሃሌሉያ ግብታትካ መስተንክር እዩ ሃሌሉያ
نفسي ون أتبقى تفلت عيلو هاللوجا مستنكر دنك انجر كافت إركاني رو هاللوجا كابت انتي زنبرا حسابي زيابي راب العلينا حواتي سنة يو هاللوجا مستنكر جيرو فترنا هاللوجا نخبرو دوكيننا هاللوجا أب السماء وبوتا خقمت النافتي هاللوجا بخبرو كملال سنة فتي حواتي هاللوجا نزا أملاك زس كبرى أي قبو أندو حواتي هاللوجا نزا أملاك زس مسقانا أي قبو أندو هاللوجا نزا أملاك زس أملخو أي قبو أندو حواتي هاللوجا نعو كن كونو هاللوجا بسنايو بتصبقو زنبرنا زلو أملاك هاللوجا أبز مدرزي بموجوسو زملال سنازلو هاللوجا بخبرو كن عاتو كن واتزفته وأملاك هاللوجا قصناتو زي تفلينا هاللوجا نحن تدققوا هاللوجا كقدفنا زي فتو وأملاك هاللوجا أي كحد كان أي كتنتنا كان هاللوجا كتصود ما عشش أي كبلك كان يزبل أملاك هاللوجا أحواتي كبري قبويو هاللوجا يقبويو كبري هاللوجا يقبويو مسكانا هاللوجا يقبويو عللتا هاللوجا يقبويو أملخو هاللوجا أحواتي داويتكو هاللوجا إيدك زيابير كل جزية مسقو خمس نبرت زلالة يسابيو هاللوجا سلازي كل جزية نجزي أبير زقاني اللوز نبرة هاللوجا سلازي كل جزية نجزي أبير زود صوز نبرة هاللوجا أنه أب السماء تديبكو أقول لخيلو هاللوجا من صفي أب سيول تجبركو أقول لخيلو هاللوجا كتقدفني كتنتنني زي كون الكأملخ هاللوجا كترحرحني زي كون الكأملخ يلو هاللوجا أحواتي يجزي أبير نحكمون كوميو هاللوجا قد يابلكم نجزي أبير نحاتكم كوميو هاللوجا نعاتكم كوميو هاللوجا قال أتلكم هاللوجا كدان أتلكم يغيقد فوقكم هاللوجا كي تنتنكم عشش كيبلكم هاللوجا كي رحرحكم كدان أتلكم يا هاللوجا بوء تعملنا تراي كبرنا حبو هاللوجا تمسكن يسوس هاللوجا كاب كونتاتنا نلعلينا عخانا أمن هاللوجا نقال كان أمن هاللوجا تحدثنا أملاك تبرت عنا أملاك كاب دغمنا تتسعنا أملاك هاللوجا كاود كتنا تبرت عنا أملاك هاللوجا أبقوننا هاللوجا كل جزء زبرت منفسا وشتنا سلزنبر كاتمسكن كن كانيلكا هاللوجا كن زمبرلكا هاللوجا كن مسكنكا كن ملخكا هاللوجا أفنا بمسكنا سلزملاكا جزء أبير تمسكن تمسكن يسوس
هاليلويا بترقيت كاك تأجب هاليلويا هاليلويا بأخاخ حدث بأخاخ برتع هاليلويا بأخا دو كبل سلز جبر كاتمسكن بلو هاليلويا إيج سب زي بلو سرح سلز جبر كاتمسكن إكزيابير بينخا كبرو سد إكزيابير هاليلويا بعلنا خنجبرو زي نخل سرح سلز سرح كهاليلويا أب لعلي أب أريام أب سماي هاليلويا كبر خان نار أنا كنا من لغس لز جبر كاتمسكن thank you سكبلوا هاليلويا thank you بلوا هاليلويا እግዚአብሔር ተመስገን بلوا هاليلويا لو مدما هاليلويا خم بلوا هاليلويا نقالك إذا أمن هاليلويا أب لعلي أب أريام أب يمانك خويني إذا من لغ بلوا هاليلويا أم مدري زي كونه هاليلويا حسابي تسريقو زي كونه بلوا هاليلويا مسخا أب يمانك هاليلويا أب سوفانكا أب تزلقا يو كبري هاليلويا أب تناتكا بوتا أب تناتكا مقدس هاليلويا أبو خويني إذا من لغ بلوا هاليلويا أبو خويني إي كبري زبكا بلوا هاليلويا هاليلويا سكبارخ ونزع الله خزي حواتي هاليلويا بزمن فسكوينا نبارك موسكي نأبيو نزي تسوعنا نزي زحرينا هاليلويا ولدو خنكونو هاليلويا حواتي عمليتو حتيبو أطليو هاليلويا ناتو زقبرنا الله سمو بروك يكون حواتي تزبارخنا أتي بمنفسها وبركة زبارخنا بسماوي هاليلويا بركة زبارخنا أملاخنا هي أوزقنا أملاخنا سمو بروك يقول سمو خابزر علم نزر علم يبان هاليلويا حواتي زحريت زي نحسبكم نكسي أبير حس نباركم دوم نزلع الأملاخ بكرنا دوينا نملخنا يوكسي أبير يبان هاليلويا أوه هاليلويا هاليلويا على أملاخ سي انتاي بالحواتي هاليلويا تماديم بغونيري لو نتي زفكرنا زلو كاب حاتياتنا ون بدمو زحصبنا هاليلويا حواتي اسكي بدمو زتحصبكو سبي اسكنبل امين بدمو زصرنا حواتي هاليلويا حدش فطور زغبرنا حواتي هاليلويا بحقي لويت تاريخ لويت حواتي هاليلويا امنغست فقر ودو زاتونا املاحنا سمو برو يكون حواتي فقراتنا حواتي بحق بقويتا استفقرنا سب هاليلويا ادلنياتات سباتينا እግዚአብሔር هاليلويا إذن حسبكم حواتي باركو هاليلويا اتزملتك أملاخ اسك عدلكم إن حسبكم عدلنيا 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 أنا عدلنيا عدلنيا أنا عدلنيا عدلنيا أنا عدلنيا تسلمات عبتك نعم منجستي فقر ودخا زأت خاني عمنا خير بارخكا هاليلويا عدلنيا أنا عدلنيا عدلنيا أنا عدلنيا أتوسع عندنا السماء نوري هاليلويا عدلنيا أنا عدلنيا عدلنيا أنا عدلنيا من استيفي فقر ودخا زتصوعكن عبوناتي ناي بينيها هاليلويا عدلنيا أنا عدلنيا عدلنيا أنا عدلنيا عدلنيا أنا عدلنيا عدلنيا أنا عدلنيا زتمرسكو وعدلنيا
زتحرخوا عدلنيا كاموت زملتكو عدلنيا أتا كاموت زملتك يا هذا عدلنيا يا أنا عدلنيا هاللويا عدلنيا يا أنا عدلنيا عدلنيا يا أنا عدلنيا منفسو زلوني عدلنيا ولد أملاك زمنكو عدلنيا ناتو كخون زمرتني عدلنيا هاللويا يسوس يا ويقات هاللويا أوه هاللويا يسوس هاللويا يسوس حواتي من كحي يقولنا آمين نزل حزنا يزولنا نقر حزنا موت يقولنا هاللويا حواتي بحكي إذا فذكركم اتزمن سي قرباي آمين بحكي اتزمن سي قرباي سكبلو نتتقاهم دلوك هاللويا اتزمن سي قرباي حواتي آمين من كحي يقولنا في زمن سي حواتي نؤوز تمت هاللويا نؤوز تمت آمين نزل ياو أملاك تمت ولدو نكون እግዚአብሔር ይርዳና آمين قال أملاككم إلو اتزمن سي قرباي مو إلو اتي نزق على التنبيت زي زنبب إلو هاللويا اتهم سمعون نتعبو تتحيفو زلو كله زحلوون بطاني يقولون آمين هاللويا أبزق على زي منبار يقولنا أبزق ياو قال زي تتخيلنا منبار يقولنا آمين هاللويا እግዚአብሔር ስሙ ብሩክ ይሁን هاللويا أملاكنا هياو يقول عجوين بمنفسو هاللويا أما أكلنا هاللويا نسو خبر እግዚአብሔር يبارك هاللويا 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 أوه هاللويا أبتود قداي زموتي نجر من علو تسفى زنبر بسبسي عشنتي قطريرو كقلت كاي عكننيو بملؤ لبنا نأمن كم محدش تجمر كم محدش تتسق كم محدش تذكر حيال مخان كاكسي أبير كنبلوين آمين أملاخنا حيال كاكسي أبير يبان زذكر أملاخ هاللويا زتسق أملاخنا نسو حيال هاللويا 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 أتعال التازل له وسب هاللويا نزقوي تاز هاللويا تلعون أملاكنا ترمتكم هاللويا عبتود قداي زموت نجر من عنده تسفى زنبر بسبسي مشمناتي قدسر كلت كاي بكرنيو بملوه بنانا عمر كم ما حدش كم تجمر كم ما حدش كم تتسر كم ما حدش كم تذكر حيال من خلقك እግዚአብሔር حيال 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 حيالي مع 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 እግዚአብሔር أبتود قداي زموت نجر من عنده تسفى زنبر بسبسي عشنتي قدسر
ኳንካ እግዚአብሔር ሓያል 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 ኢኻ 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 እግዚአብሔር ኣብተ ወደ ጉዳይ ዝሞተ ነገር መናሎ ተስፋ ዘንብር ብሰብሲ ዕሽነት ይውተን ክእለት ባይ ከቀንዩ ብምሉ ልብና ንዓምር ከማ ሓድሽ ከም ትጅምር ከማ ሓድሽ ከም ተተስር ከማ ሓድሽ ከም ትዝክር ሓያል ምዃንካ እግዚአብሔር ሓያል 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 ኢኻ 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 እግዚአብሔር ነፍሳትና ተሓሊለን ዝሓለፍናዮ ጎደና ዓቕምታትና ተወዲኡ ኣኺሩና ምስ በልና ረድኤት ኣይዕገትን ዘንዲንዎ ውሽጥና ረኻ ክድግፈናስ ከልዕለናስ ርኢና ኣሎና ኣቦ ነውሃት ኣምላኽ ኣቦ ኢኻ እግዚአብሔር ኣቦ ነውሃት ኣምላኽ ኣቦ ኢኻ እግዚአብሔር ኣቦ ነውሃት ኣምላኽ ኣቦ ኢኻ እግዚአብሔር ኣቦ ነውሃት ኣምላኽ ኣቦ ኢኻ እስከ ጉባኤ ነብራህለን ኣቦ ነውሃት ኣምላኽ ኣቦ ኢኻ እግዚአብሔር ኣቦ ነውሃት ኣምላኽ ኣቦ ኢኻ እግዚአብሔር ነፍሳትና ተሓሊለን ዝሓለፍናዮ ጎደና ዓቕምታትና ተወዲኡ ኣኺሩና ምስ በልና ረድኤት ኣይዕገቱ ዘንዲንዎ ውሽጥና ጸጋኻ ክድግፈና ከልዕለናስ ርኢና ኣሎና ኣቦ ነውሃት ኣምላኽ ኣቦ ኢኻ እግዚአብሔር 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 እጅወን ዓይኒ ቖርፅን ተስፋ ስለ ዘይትልወጥ ቃልካ ዓይኒ ቐብፅን ተስፋ እሙን ስለ ዝኾንካ ዓይኒ ቖርፅን ተስፋ ስለ ዘይትልወጥ ቃልካ ዓይኒ ቐብፅን ተስፋ እሙን ስለ ዝኾንካ ዓይኒ ቖርፅን ተስፋ ስለ ዘይትልወጥ ቃልካ ዓይኒ ቐብፅን ተስፋ እሙን ስለ ዝኾንካ ትኽእል ኣምላኽ ካሊ ኣምላኽ ሕሉፍ ዘረስእ ግበር ምሕዳስ ትኽእል ኣምላኽ ካሊ ኣምላኽ ኣብ ምዋሲኻ ግበር ምሕዳስ ትኽእል ኣምላኽ ካሊ ኣምላኽ ኣብ ማሕበርካ ግበር ምሕዳስ ትኽእል ኣምላኽ ካሊ ኣምላኽ ኣብ ህይወትና ግበር ምሕዳስ ኣቦ ነውሃት ኣምላኽ ኣቦ ኢኻ እግዚአብሔር ኣቦ ነውሃት ኣምላኽ ኣቦ ኢኻ እግዚአብሔር ኣቦ ነውሃት ኣምላኽ ኣቦ ኢኻ እግዚአብሔር
نقوباي كله نزقوي تازي أوه هاللويا نواه زغونا قروب زغونا عملا إياو زغونا عملا قدمنا عين الفنان أملاخنا حبتان النيخا حيلة عين حاتتن عقل تعرف اللوكا الحلو في حلة حدش مقران لوكان لومي تعين شنكن كان تعين تسئن كتبت عنا بحيلي كان انتبارك مثلي ودها كون النتي البس زل عالماوي قروم مخرثها كان انتبارك مثلي ودها كون النتي البس عاب حزبها صبق حسبها كان انتبارك مثلي ودها كون النتي البس زل عالماوي قروم مخرثها كان انتبارك مثلي ودها كون النتي البس عاب حزبها صبق حسبها عين قرة تسفى سلا زيت روت كالكا عين قبة تسفى الموت سلا زخونكا عين قرة تسفى سلا زيت روت كالكا عين قبة تسفى الموت سلا زخونكا عين قرة تسفى سلا زيت روت كالكا عين قبة تسفى الموت سلا زخونكا عين قرة تسفى سلا زيت روت كالكا عين قبة تسفى الموت سلا زخونكا عين قرة تسفى سلا زيت روت كالكا عين قبة تسفى الموت سلا قموت عين قرة تسفى سلا زيت روت كالكا عين قبة تسفى الموت سلا زخونكا عين قرة تسفى سلا زيت روت كالكا عين قبة تسفى الموت سلا زخونكا تغل أملاك كعالي أملاك حلو سرس كبر محداس تغل أملاك كعالي أملاك عم بواسيها كبر محداس تغل أملاك كعالي أملاك عم محبركا كبر محداس تغل أملاك كعالي أملاك عبدي وطنا كبر محداس عبو لو هات أملاك عبو إيه هات يابيه عبو لو هات أملاك عبو إيه هات يابيه عبو لو هات أملاك أتعين تازن لو سفر عبو لو هات أملاك عبو إيه هات يابيه عبو لو هات أملاك عبو إيه هات يابيه عبو لو هات أملاك عبو إيه هات يابيه عين قرة تسفى سلا زيت روت كالكا عين قبة تسفى الموت سلا زخونكا عين قرة تسفى سلا زيت روت كالكا عين قبة تسفى الموت سلا زخونكا عين قرة تسفى سلا زيت روت كالكا عين قبة تسفى الموت سلا زخونكا اسكا زعمن السب هللويا عادا والعيد زعمن السب النعمنا خنزمرينا هللويا بحق እግዚአብሔር زحدث أملاك إخوان
سبسي شناتي قتال كلت قاي كلميو لبيو بيانا من كما حدش كم تجمل كما حدش كم تلسل كما حدش كم تفكر حيال بوانكا እግዚአብሔር حيال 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 إخا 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 እግዚአብሔር كننصبرق مثلي ودخا كونነት يلبس زلعالماوي قروم مخرخا كننصبرق مثلي ودخا كونነት يلبس صبوق حسابها كننصبرق مثلي ودخا كونነት يلبس زلعالماوي قروم مخرخا يلبس عب هزبخ صبوق حسابك عين قرص تسفى سلا زيت وتقلك عين تخبص تسفى مسلا زخونك عين قرص تسفى سلا زيت وتقلك عين تخبص سلا زخونك عين قرص تسفى سلا زيت وتقلك عين خبص تسفى امون سلا زخونك تخل أملاك لعالي أملاك حلو سرسل كبر محجاك
لومي نجارات شلويت حواتي هللويا نوز مسل بحري نوز مسل أكايد حواتي هللويا نوغ مسل إنا تتوعنا كان نصبارك مسلي ودخا كون التي بس زل عالماوي قروم مخرخا كان نصبارك مسلي ودخا كون التي بس عبسخا صبو حسبا عبو لو هتملا عبو يغزامهير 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 حجوان عين غورس تسفى زلزلت الود قلقا عين غبس تسفى المنزلت فوقا عين غورس تسفى زلزلت الود قلقا عين غبس تسفى المنزلت فوقا بخال النتونا تعمى من نحوته تغير الأملاك كالي أملاك قبل محداس تغير الأملاك كالي أملاك عم واسعة قبل محداس تغير الأملاك كالي أملاك عم محبركا قبل محداس تغير الأملاك كالي أملاك عم هيوتنا قبل محداس هللويا محداس دو يكون حوال عم هيوتنا محداس دو يكون نعم زمت سلعمتنا بحدش عيني بحدش كبر مسقار يكون لنا أمين حواتي كعب زلنا يوتنا كبر كل حواتي إذا زل خايو حجي هللويا كابو زتعم كبر اللوكس يعني متسقع يكون لنا أمين نابقويتا ممليسنا متسقع يكون لنا حيل مقبال يكون لنا زمت زلو عمتنا بحدش حيل موسى يكون لنا بلا الله هللويا هللويا قناخ نملخوينا أنا أملاخنا كسيابير يبارك هللويا نتعبي زخونا أملاخ نتخلو خبر زقبو أملاخ نتزيت مرماري أملاخنا كنملخوينا زلعلم فتيرو زلعلم زنبر هللويا عين أملاخي أنا اللي خزبل عمتات زمنات كنا خي تقطري هللويا كاب زلعلم أملاخي زيابير إلوا هللويا أملاخ يو نسوياوي حباتي هللويا يلن بقدميو يلن من بدحريو زيابير يبارك آمين هللويا اسكفلاتنا هللويا نأملخو منفس زيابير يبارك هللويا اسكي هللويا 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 اسكشف شمال هللويا
እግዚአብሔርኻ የለም ብቅድሜኻ የለም ብድሕሪኻ በይንኻ ተራኺኻ ዘለዓለም ትነብር እግዚአብሔር ኢኻ ኣብቲ ኣምላኽ ኢኻ ካብ መጀመርታ ቀዳማይ ዳሕራይ ኣልፋን ኦሜጋ ንጉስ ነገሥታት ናይ ይሁዳ አንበሳ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ እስከ ድገሞ ሃሌሉያ ዘላለም በዲሩ ዘላለም ዘነብ ዓይናይ ኣምላኽ እዩ ኣነ ኣለኹ ዝብል ዓመታት ዘመናት ገና ከይተቖፅረ ካብ ዘላለም ኣምላኽ እግዚአብሔር ኢኻ የለም ብቅድሜኻ የለም ብድሕሪኻ በይንኻ ተራእይኻ ዘለዓለም ትነብር እግዚአብሔር ኢኻ ኣብቲ ኣምላኽ ኢኻ ካብ መጀመርታ ቀዳማይ ዳሕራይ ኣልፋን ኦሜጋ ንጉስ ነገሥታት ናይ ይሁዳ አንበሳ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ነገሥታት ምድሪ ብትዕቢት ተስዮም ንስምካ ኽጥፉ ኣንጻርካ መሪዮም ንዕሱም ኣለዉ ዘለዓለም መሪቶም ካብ ሞታ የምለጡ ንዘመን ስዒሮም ኩሎም ጥፋት እዮም ካብ ሞታ የምለጡ ንዘመን ስዒሮም ኩሎም ጥፋት እዮም ነገሥታት ምድሪ ብትዕቢት ተስዮም ንስምካ ኽጥፉ ኣንጻርካ መሪዮም ንዕሱም ኣለዉ ዘለዓለም መሪቶም ካብ ሞታ የምለጡ ንዘመን ስዒሮም ኩሎም ጥፋት እዮም ካብ ሞታ የምለጡ ንዘመን ስዒሮም ኩሎም ጥፋት እዮም ካብ ጥንቲ ኣምላኽ ኢኻ ካብ መጀመርታ ቀዳማይ ዳሕራይ ኣልፋን ኦሜጋ ንጉስ ነገሥታት ናይ ይሁዳ አንበሳ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ንፍጡር ከድሕን ካብ ሰማይ ተመፀ ብኹሉ ንብረቱ ንጽቡ እንተኾነ መሲልዎ ዓለም ከም ናይ ሰብ ዝሞተ የለም ብቕድሚኡ ስዒሩ ዝወፀ ግንባር ዝመረፀ የለም ብቕድሚኡ ስዒሩ ዝወፀ ግንባር ዝመረፀ ካብ ጥንቲ ኣምላኽ ኢኻ ካብ መጀመርታ ቀዳማይ ዳሕራይ ኣልፋን ኦሜጋ ንጉስ ነገሥታት ናይ ይሁዳ አንበሳ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ ኢየሱስ ኢየሱስ ኢኻ እስከ ኩሉ ጉባኤ ብሽብሸባ ነዝርዕና ኣምላኽ ሃሌሉያ ዘላለም በዲሩ ዘላለም ዝነብር ዓይናይ ኣምላኽ እዩ ኣነ ኣለኹ ዝብል ዓመታት ዘመናት ገና ከይተቖፅረ ካብ ዘላለም ኣምላኽ እግዚአብሔር ኢኻ የለም ብቅድሜኻ የለም ብድሕሪኻ በይንኻ ተራእይኻ ዘለዓለም ትነብር እግዚአብሔር ኢኻ ዘለዓለም በዲሩ ዘላለም ዝነብር
إخا بين خالقها زلعلم تنبر زيابيرها عطنت أملاحها عم جمرتا كدام يدحراي عرفان أوميغا ንጉስ ነገስታት ማይሁዳ አንበሳ ኢየሱስ ጌታ ኢየሱስ ኢየሱስ ጌታ ኢየሱስ ኢየሱስ ጌታ ኢየሱስ ኢየሱስ ጌታ ኢየሱስ መንግሥትኻ ኢየሱስ መንግሥቲ ዘላለም ጸኒዓ ትነብር ኣብ ኩሉና ገዘት ለጌታት ናይዮ እናሰባበ ብሓይሊ ትደፍእ ወትሩና ሰዓረት ምርኮና ማረኸ ብሓይሊ ትደፍእ ወትሩና ሰዓረት ምርኮና ማረኸ ዓጥንቲ ኣምላኺኻ ኣብ መጀመርታ ቀዳማይ ዳሕራይ ኣልፋን ኦሜጋን ንጉስ ነገስታት ናይ ይሁዳ አንበሳ ኢየሱስ ጌታ ኢየሱስ ኢየሱስ ጌታ ኢየሱስ ኢየሱስ ጌታ ኢየሱስ ኢየሱስ ጌታ አታ ኢየሱስ አለው ሃሌሉያ ኢየሱስ ሎውን ስሙ ኃይል አለው ክጽውዖዬ ክደጋግሞ ኢየሱስ ሎውን ስሙ ኃይል አለው ክጽውዖዬ ክደጋግሞ ክጽውዖዬ ክደጋግሞ ክጽውዖዬ ክደጋግሞ ክጽውዖዬ ክደጋግሞ ክጽውዖዬ ክደጋግሞ ስሙ ኃይል አለው ስሙ ስሙ ክጽውዖዬ ስሙ ክደጋግሞ ስሙ ክጽውዖዬ ስሙ ክደጋግሞ عوزل مدني لون مسايو ኢየሱስ مسايو አንበሳ مسايو ኢየሱስ مسايو አንበሳ مسايو عوزل مدني لون مسايو ኢየሱስ مسايو አንበሳ مسايو عوزل مدني لون مسايو ኢየሱስ مسايو አንበሳ مسايو دمولو عبلة بس كمان هللويا دمولو عبلة مني دفرو دمولو عبلة مني دفرو زبيتي دمولو عبلة مني دفرو دمولو عبلة مني دفرو نبيتي دمولو عبلة مني دفرو نبيتي دمولو عبلة مني دفرو نزبيتي دمولو عبلة مني دفرو نبيتي ክርስቶስ አባይ ብርትዕዮ መርዚት ተመን አይሰረክዮ ክርስቶስ አባይ ብርትዕዮ መርዚት ተመን አይሰረክዮ አባይ አይሰረክዮ ናይቲ ተመን መርዚ ተከብሎይና ተሐዊ ተከብሎይና ተሐዊ ተከብሎይና ተሐዊ ተከብሎይና ተሐዊ አባይ አይሰረክዮ ናይቲ ተመን መርዚ ተከብሎይና ተሐዊ ተከብሎይና ተሐዊ ተከብሎይና ተሐዊ ተከብሎይና ተከብሎይና ተሐዊ ተከብሎይና አታጥግና ብርታዩ ሃሌሉያ ዝኸውን ነገራት ዝወድቕ ነገራት ሃሌሉያ ኢየሱስ እንደሙሎ ኣብ ልዳተይ መን ደፍሮ ንቤተይ እንደሙሎ ኣብ ልዳተይ መን ደፍሮ ንቤተይ እንደሙሎ ኣብ ልዳተይ መን ደፍሮ ነዝቤተይ እንደሙሎ ኣብ ልዳተይ መን ደፍሮ ንቤተይ ክርስቶስ አባይ ብርቱዕዮ መርዚት ተመን አይሰረክንዮ ክርስቶስ አባይ ብርቱዕዮ መርዚት ተመን አይሰረክንዮ አባይ አይሰረክንዮ ናይቲ ተመን
مرزي سكبلو ينام تحوي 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 اسكن مودعتا شبشبان الانسان تبويتا هاللويا يسوع لقلب رافو هاللوري بين فاهم عوتي كان خافكني حسان نبيله عوتي كان خافكني خافكني عوتي كان خافكني حسان نبيله عوتي كان خافكني خافكني عوتي كان خافكني حسان نبيله إسكان بيده بيده إسكان بيده بيده إسكان بيده إسكان التازن لو نزقويتان أملاك زملة سبحان الله أم كبريز على وسط كبري زي عارف كبر نزقويتان زحواتي هذا أتنبو صحات نخيسو زقتله بزلو حيلي توروري عبكالوت تسلطو مسيلو عبايز سلطو عايكلن يو بيت مقدس يمو عايسلطون يو قصري حوالو عايكلن يو بيت مقدس يمو عايسلطون يو قصري حوالو كريستوس أباي برتعيو مرزيت تمن عيسرحنيو كريستوس أباي برتعيو مرزيت تمن عيسرحنيو أباي عيسرحنيو نايت تمن مرزي تكبلينا أتاتقنا بالكم هاللويا هاللويا تكبلينا تحوي تكبلينا بحق بسم يسوع يصلي له نغباء زعسر زبله كله بسم يسوع نقلبط لنا لومي ارحون تولنا بيسوع كريستوس زعسر زبله كله بسم يسوع لومي بكريستوس يسوع سم كم نفس وكف سب እግዚአብሔር كغلبط تصللخ እግዚአብሔር ንቅድሚት ከይንደፍ ነቲ ተሐንፂጽና ደሎ ሕንጻጽና ራና ንቅድሚት ከይን ከይድ ዘዓግት ዘበለ ሓጋት መንፈስ ወጋዕናዮ በዝማዓት እዚ بسم يسوع يوغا بسم يسوع يوغا بسم يسوع يوغا نحنا ግን ክንተሐሲና حواتي مستتحاسي ክንተሐሲና هاللويا اتا انا يسوع يسقبلو هاللويا انا يسوع يسكنبل حواتي نايتو نعلو كونينا حواتي ማንም ከቀርበካ ዘ አባ ሀዘሎ ብርሃን አይተሐዝኒ አባ ሀዘሎ ብርሃን አይተሐዝኒ እቲ ብርሃን ሲ ኣብ ጸልማት የብርህ እቲ ጸልማት ድማ ይሕዞኒ ኢሉ حواتي ወድ ብርሃን ሙኻንካና ፈለጥካ ንቅድሚት ምጥሓስ ይኹነልና አሜን ነቲ ተሐንፂጽና ዘሎ ናራአና ነቲ ኣስባዓወት ንምጭባጥ ንቅድሚት ምምጥጣር ይኹነልና አሜን ሃሌሉያ እስከ ንዝጎይታ እልልታን ጣዕሚትን ሃሌሉያ هاللويا اسكي مستتصنح منفس كنا حج دما اذا بزي زلو خبري اسكي اب ايرترا بتا هاجرنا بتا مدرنا اب تهزبنا دما ز خبر زي اسكندانا فقنا نتا هاجر دما خنصلي الله
بس خمسة أمثل خبر جزي أبهر كملأ هاليلويا سكنا هجركم دا حسكم تصلي لحزبكم حسكم تصلي سكي متى مدري حسكم تصلي إذا نايوانجيل أبزي زلوا خبري أبزي زلوا حوي أبزي زلوا إسات عبد مدري دماغ جزي أبهر كجبر هاليلويا كمن دجنا عدل كبان إيرثا كمن دجنا زمن كباك زي أبهر كمن دجنا زمن كم تصلى هاليلويا أنا ذكر النحواتي أب إيرثا زنبر ريفايفال كما يزبل حوي كما يزبل إسات هبه لو ما أكل زكبر زنبرة أب فنلاند ميشن زنبرة أب كله أب إيرترا زنبرة حوي سكحج دماغ زي أبهر كمالصو هاليلويا بعزق فيك زي أبهر كمالصو إذا حوي زي أب إيرترا خملس إذا إسات زيك زي أبهر كمالصو عم مدرنا إذا حوي زي كان كساقصوك زي أبهر ناي وانجيل إسات زي أبهر نتمدري كتولو هاليلويا هاليلويا اسكداكم عن علكم قوايا تسألي لاسكي يسمن فسكدوس هاليلويا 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 اتزنبره بقى كاب بح ابتزنبره منقسقاس ابتزنبره ريفايفال اسات كمزي يخونني تاكسيتات كاب هوسبيتالات حمومات حيزنا بفنلاندي غيانيرن نبهلاو ماكل غيانيرن احواتي زي ነገር زي እግዚአብሔር ከመልሶ በቃ እግዚአብሔር ከምን እንደገና ምትሳክ ገበር ከምን እንደገና መልዓልክ ገበር ከምን እንደገና ህዝብና ኸልዕሎ ከምን እንደገና ናኤርትራ ኸልዕላ ናይ ወንጌል እሳት ሀብት ምድሪ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ትኽእሊኻ እግዚአብሔር በልወስኪ ትኽእሊኻ ክትገብሮ እግዚአብሔር በልወስኪ ንምድርና በወንጌል ከተጥለቅልቃ ትኽእሊኻ ንምድርና በወንጌል እሳት ክትበጽሓ ትኽእሊኻ እግዚአብሔር አምላኸይ ሪቫይቫል ክትገብር ምድርና ትኽእሊኻ هاليلويا هاليلويا سينماتات نوانجيل يخون እግዚአብሔር አደባባያት نوانجيل يخون እግዚአብሔር هاليلويا ጎዳናታት እግዚአብሔር አምላኸይ ባሕት መስከረም እግዚአብሔር አደባባይ እግዚአብሔር ኩሉ ጎዳናታት بشم ኢየሱስ ክርስቶስ ናይ ወንጌል እሳት ይቀጻጻል እግዚአብሔር ከተማታት አድታት ገጠራት ኩሉ ቶባት እግዚአብሔር አምላኸይ ወደባት ኩሉ ናይ ወንጌል እሳት ናይ ወንጌል ሪቫይቫል ለኹን እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልያለና እግዚአብሔር ካብቲ ምድርቲ ክፉ ዘበለ ይገፈፍ ናይ ወንጌል እሳት ግን ኣብቲ ምድርቲ ይለቐቕ ናይ ኃይልኻ ናይ ጸጋኻ ቅብዓትካ እግዚአብሔር አምላኸይ መንፈስ ግን ይለቐቕ ሃሌሉያ إذا تكبروا أموني خاك زيابير أملاخي هاليلويا مفتاح مدر ناس لا تكبر مفتاح مراحت ناس لا تكبر مفتاح بحزبنا أب كله زيابير جنريشننا زيابير نسخاس لا تنقصقص نسخاس لا تسرع كبر نبكالنا لنفس وكفك زيابير أملاخي حزبي سلا ترد لنفس وكفك زيابير وال حزبي زيابير سلا تتس كبر هبكالخو سلا سمع كنا تمسكن بيسوس آمين يسوس كريستوس ويتاي سلام من عخاتكم يخون حزب أملاخ انقعنا بيت እግዚአብሔር بسلام مصاخم بسلام مصانا آمين دو እግዚአብሔር استمسገነ ይኹን መቸም እግዚአብሔር ነንማዓልቱ ዕድል ይበናለው እግዚአብሔር استبارخ ይኹን ሕጅም ከመንደገና እግዚአብሔር ዕድል ይብናለው اسكنت مسخزلو نت مسخزلو خمزي بلو እግዚአብሔር ሎ መምዕደል ተዋሂቡካሎ በልዎ ዚአና እግዚአብሔር ዕድል ያ حواتي እዚ ዘመን እዚ እግዚአብሔር ዕድል ይብና خمزيلنا ተአኪብና አለና አሜን ዶ ምድሪ ይወዳ ይዘሎ ምሽ ይከባሎ ሁሉ ነገር አምላኽ ኣብዚ ዘመን እዚ እንተ ዳሪኹም ወሲ ወንጌል አቤት አምላኽ ጥራሕ ዘይኮነ ዝስብኽ ዘሎ ተፈጥሮ ከይተረፈ ወንጌል ይዝሰብኽ ዘሎ ባይዘወይ ፍጥረት ኩሉስ ክብር እግዚአብሔር የዘንቱ ኢልዎ ምሽ መዝሙር 19 ስለዚህ ተፈጥሮ ሁሉስ ወንጌል ይሰብኻሎ አሜን ዶ አነ በዚ ቀረባ ጊዜ ምሽ ሩባ ኤፍራጥስ ደሪቁ ገለመለብለና ነው አይተሰብከናን ምሽ ቤት አምላኽ አይሰብኽና ያንምሽ ዝገርመኩም ግን ተፈጥሮ ባዕሉስ ደሪቅ አለኹ ራእይ ዮሐንስ ምዕራፍ 9 እግዚአብሔር ይሰብኻሎ ብለናል አሜን ዶ አህዋታይ ተፈጥሮ ሰብኻሎ ወንጌል ኩሉ ነገር ስን ወንጌል ይዘሰብኽ ዘሎ
حجز زخون زلو عالمنا تريو زلوهم كمزي فيروس دو كمزي حمام دو كمزي دو قال كله تفطروا سبخ الله ونجل رأي يوحنس سبكل كله حوي أبزي زي تسبكل كاس تفطروا سبك كله أبزي بس إحنا لنا حج معرف تشعت رأي يوحنس جزابير سبخ الله حج معرف عسرت بس حلو ندبل جزابير سبكنا يزلو يسوع كريستوس قويتاي سلزي أدم عدلي خطوة هيب كذا اللخا باللوز بالكقوم أمين دو زي كاب أملاخ زتوهبنا يا عدليا أمين دو رأمين يبهال يسوع قويتاي زي أبهر سمو يبارخ قايش انت دعالهم من مجمرتا زي بينيل بيت كريستيان يقوم زلهم سلازي بينيل بيت كريستيان مجمرتا زي زمصاهم كاب كالغاري كاب إثيوبيا كاب كبابينا كاب أمريكا كاب كل عالم زمصاهم انت دعالهم كوينكم أبزبح محبر لما دالنا ويلكم انكو عدحان مصاهم ازي بيت هبخميو نايمبال سلازي مجمرتا زي أبز محبر مسيلخو تبل حفت ويحو انت دعالهم كوينكم كاب زلهم وتسيئكم سمكم كتلالوينا نحن هذا ما نقعد حان مساخهم كنبلوكم هنا زيابير استمسجنا يكون لما جمرت عزيز مساخهم أبز ما حبرت لهم كونكم أجايش عقدكم كنلا ليكم سلام كنبلوكم تومس أمز مساخهم زمساخهم أمرما أتبعوهم زيابير استمسجنا يكون أجايش اللهم زي بيتابخومي أما كل حواتكم يخم زلهم نقعد حان مساخهم ويلكم هنا كنبلوكم زيابير استمسجنا يكون أجايش ترى اللهم كونكم أنا يرى أخون زلهم زيابير استمسجنا يخون كل سب ود جزائز مسل تزا حليفكم يقرأتها حج بقطة تنام تنبهت أنا حل فينا زيابير استمسجنا يخون أقل قلوتنا خم تزلوا ويزلوا ربع ناي ونجل أقل قلوت أبزي بوتازي ناي صلوت اليوم كم دم أبز ختم أوس يوم ونجل زوب صحو أحوات هاللو سلزي ونجل دم ناي قل سبات هيكون ناي ولك سبات هيكون ناي كله بقيت يسوع كريستوس أمينو داعم زتولد سب كله سلزي أتوم جزء زلنا مسئنا نسألي أتلست أبزي مسئهم تسألي دحرة جزء لكم دم وسئنا خان نمسكر نختم كالجار دم نبرهان نبصرات كنا زيابير مسكن ربع ساعة شدش إذا جمر سلزي بيت كريستيان نخل سب تعدم الله زيابير استمسكنا يكون كم دم الصوني سولوسن حاموسن دمانا يزوم صلت علينا سولوسن حاموسن كل جزء بزوم زكايد ساعات شو منتزي جمر صلت علينا سلزي زي أبجزنا خوينا زوم مخفت رحيم منهم كال نجبرو نجاري لنا أبجزنا خوينا مدكسنا خوينا كم دست عملنا خوينا نتازوم نتالين كأتيخا مخفت رحيم سلزي نسألي حواتي زي زمن زي بزي صلت هيسجرني كم زي زمن زي زعم السلس صلوت زدلي زمان يلن كل نجار سيد صلوت يدلي يلو كل نجار سلزي أبزوم أتيكم سعشون من تسولسون حموسون نتسألي بيت كريستيان زي تتبعكم الله تتبع الله بيت كريستيان نخلاتنا إنكرج قبركم أجهم نتسألي تزمن قربائكم زقبلونا تصنعوا يودع له كل نجار يكبالو عودي يكبالو سلزي نحن هذا ما أبصلوتكم إننا نتزمت نجارات النسو قرمو بيت كريستيان تتبع الله سعشون منته سولسون حموسون أبزوم صولت لنا قال أملاخ لنا سلزي نقطه كم دم قدام دم خمس ساعات حمشت زي جمر أزيد الزبل جزء خيد الله في الله يحجي نايك قدام برنامج من داتا فتوى خيد الله سلزي أتوم زين متزلنا عين كرجي حواتي من البات أبز متجزي تسلف كم تاوكي كون نزيز الدراش كيس أبوبمو سلزي دحرت كي نخون متو قدام زي الدراش يملي زلو ما عاد زخون سب متسألو كبرنا أملاخ يخون زي أبي هيري قبرالو يسرح له ينقصقص له لب حواتي يتساسأ له سلزي توم قدام زيت موصو زلخم دما عين كرجي كتموصو بيت كريستيان تتبعكم الله متو نتسألي قال أملاخ نمهر زي أبي رستمسكنا يخون قدام كبسات حمشته زي جمري فلاي أبزك نيات زي دما فلاي ورحد ديسمبر دما ببيت كريستيان زي تدالوي قدام كنمص كلنا صومن صلوتن صنيحنا عينا نمص زلنا سلازم وتحوي كبيتنا حزنا يوئنا نمص سلازي كلاتنا نتحوي حزنا يمصنا بزي كناخص كله أبيت كطعم زلو تمالي بطعمي أزي زقررم غزي زقررم زخونا ناي صلوت غزي زقررم ناي قال أملاك غزي
حليفنا يخيد الله حواتي كما يزبل بلوس جزين خيد لنا እግዚአብሔር استمسገነ ይሁን ስለዚህ ቀዳም ሰዓት 5 ኩላትና ቤተ ክርስቲያን አብዚ ቆጸራ ግራት ልኩም አላ ነፍስ ወከፍ ሰብ የተባባዓለሁ ቤተ ክርስቲያን ድማ እዚ ትምሕፀና አላ ክብርን ስሙ ይሁን ሰንበት ድማ ቤተ ክርስቲያን ዘዳለውቶ ሰለስተ እብሬ ናይ ቃል አምላኽ ናይ አምልኾ ጊዜ ኣለዋ ካብ ሰዓት 9 ናይ ንግሆ ካብ ሰዓት 11 ፈረቃን ካልኣይ እብሬ ናይ ምሸት ድማ ንመንእስያት ዘተኮረ ካብ ሰዓት 5 ንድሓር ዘሎ ኣብዚ ሰለስተ እብረ ፕሮግራም ኣብ ሰንበት ድማ ቤተ ክርስቲያን ኣለዋ ስለዚህ ኣብዚ ጥዕመና መጺና ንሕበር ንምሃር ቃል አምላኽ ንዕበ ብኩሉ ነገር ድማ ንቀይድሜት ገጽና ንገስገስ ክብርን ጎይታ ኢየሱስ ይኹን አሜን ደቅንስትዮ ድማ ዓረቢ ጸሎት ካብ ሰዓት 5 ዝጅምር ጀሚረና ኣለዋ ሰዓት 5 AM ናይ ንግሆ ጸሎት ኣለዋ ስለዚህ ዓርብ ድማ ተንደቅንስትዮ ድማ ኢንከሬጅ ገብረከን ማዕኻትክን እተዋ ኣብዙም ኣብ ጸሎት ኩሉ ነገር አቡ ይዝፍታሕ ኩሉ ነገር ሕቶ አቡ ይዝፍታሕ መልሲ አቡ ይዝርከብ ምጽነና አቡ ይዝርከብ ምብርታ አቡ ይዝርከብ እሞ ስለዚህ ነተንደቅንስትዮ ድማ እዚ ከተባባዓክን ይደሊ ጎይታ ኢየሱስ ይባረክ አሜን እዚ ሁሉ ዝገበረ መኒ እግዚአብሔር እስከ ክብርን አምላኽ ጠቃዒትን አምላኽ ዕለልታና አምላኽ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ጎይታ ኢየሱስ ይባረክ ሕጂ ድማ በቀጥታና በመባን 20 ክንሰግሪና ምስ ዲያቆናት ኮይና ክንጽልይና እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሁላትና በጸሎት ኮይና አምላኽ ክንህቦ ሒዝና የዝ መጻና ድማ በኢድና እንደሐዝና ምስ ሕዋትና ክንጽልይና እግዚአብሔር ይባረክ ቅዱስ ዘላለማውን ሕያውን ዝኾንካ ጎይታና መድኃኒትና ናቦ ነመስግነካ ኣለና ኣብ ዘይቀረብ ብርሃናት ትነብር ናይ ዘለዓለም ህይወት ቃል ዘለካ ተመስገን ኣቦ ንስኻ ኢኻ ሓሪኻና እሞ ንሕና ሓረናካ እሞ ነመስግነካ ኣለና ኣቦይ ንመስርሕ ቤትካ ክኸውን ሒዝናዮ ዝመጻና ንመስርሕ ቤትካ ክኸውን ባሪኽካ ስለትህበና ነመስግነካ ኣለና ብንብዓት ይዘርኡ በእልልታኻ ይዓጽዱ ከም ዝብል ቃልካ በእልልታ ስለንዓጽድ ነመስግነካ ዘመን ህይወትና ኩሉ ባእኻ ትኸለለ ስለ ዝኾነ ተመስገን ብስም ኢየሱስ ኣሜን እግዚአብሔር ይመስገን ከመይ ቀኒኹም ከመይ ሐዲርኩም እግዚአብሔር ይመስገን ክብርና አምላኽና ይሁን ከምዚ ገይሩ ከም እንደገና በምህረቱ አቤቱ ዘአከበና እግዚአብሔር ክብር ይሁን ነው ኢየሱስ ጎይታዩ ከም ቀሊል ነገር ከም ተራ ነገር አይኖስ ዶኒና ነፍስ ወከፍና ብጠና አለና ኢድና እግርና ይንቀሳቀሳሉ ሐቂደ እግዚአብሔር ይመስገን እንትና ይሪ አሎ የዛና ይሰማ አሎ እግዚአብሔር ይመስገን
بزبلص ادماس ناملاك كنمسغنو اب قدميو خنكون ناب صغا زفانو خنقرب እዚ እድል እዚ ጊዜ ድማ ነፍስ ወከፍና ኮይኑልና እግዚአብሔር ይመስገን እዚ በምህረት እግዚአብሔር በጸጋ እግዚአብሔር ተረክበይሞ እግዚአብሔር ይመስገን ናምላክነ መስግኖ ይግባ ነገር ካባና ወሰድ ከሎ ወይ ድማ ገለ ነገር መስመጻ ደራይ ደይኮነስ አቀድምና ሁሉ ጊዜ ሲ ናምላክነ መስግኖ ተዘለና ነገር እግዚአብሔር እንዳخبرና ይሁን ከይድሲ ይግባና እግዚአብሔር ይመስገን ለጊዜ ሐደና አምላክ ሰብ ከዛረብ ከሎ ሰማዕ ሆይ ሐደ ሰብሲ አይኑ መስሐመመ ከሐሞ ጀሚሩ ዳብ ሐኪም ከይድ ጀሚሩ ዳህራይ ወዝ ጉዳይ ከብታም ሲሪየስ ይሎሞ ስለዚህ ስፔሻሊስት ክትሪ አለካ ተባይሉ ገለ ቆጻራታት ጀሚሩና ቻንስ አሎ በጣም ቻንስ ሰር ሃይ የኢንተኻሲ ከይትሪ ኢትኽሊኻ ድሕሪ ህጂ ተባይሉ ና ብዙ ህክምና ከከታተል ቀጽሉ ታናይ መወዳታ ቆጸራ ድርከበላ ሆይናሞ ከይዱ ምስተራኸበ ምስተ ስፔሻሊስት አይ አጆኻ ትዝፈራህና አይኮነን አይንኻ ይጠፍእኒው ገለተ ባሂሉ ማለት እዩ ገስ ከመይ ከም ተመልስ ከአብታና ዶክተር ኦፊስ ከሳን ገዙሲ ተመስገንና በለ እና ዘለለ ህጂ ገለ ነገርሲ ኮይኑ ክባሃል ከሎ ደይኮነስ ከሎውንሲ በመን ከም ዝኾነ ምርዳ ጽቦ እግዚአብሔር ይመስገን ስለዚህ እስኪ ኩላትና በጭብጨባን በእልልታን ንምህረት እግዚአብሔር ንጸጋ እግዚአብሔር ከነخبሮይና ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በምህረቱ ደውልናለና በምህረቱ ነብራለና በምህረቱ ለሁሉ ድማ ቤቱ ተረኺብናለና እግዚአብሔር ይመስገን በቀጥታና በቃል እግዚአብሔር ከነሐልፍና ለማልቲ ከም ተዘሐለፈ ጊዜ በዛባ ፍቃድ እግዚአብሔር መንፈስ ቅዱስ አቡ ዝመርሐና ዝብል አብትናይ መንፈስ ቅዱስ አረስቲ ጥቅልል ዝበለ ሓደ ነገር ኢና ነርና ናቡ አይክምለስኔ ሎምድማ ሓንታ አርስቲ ከም እንደገና ክንውስኺና እግዚአብሔር ይመስገን በዛባ መንፈስ ቅዱስና ተማሃርናይና ንኸይደለና ሎምድማ በዛባ መንፈሳዊ ውህበታት ክንማሃሪና በዛባ መንፈሳዊ ውህበታት ሐፈሻዊ ገለ ነገር ሎማልቲ ክንሪኢና መንፈስ ቅዱስ ምስተመላእና በዛባ ጥምቀት መንፈስ ቅዱስ በፍላይ አብዛ ሐለፈ ጊዜ አብስተማሃርናሉ ካብቲ ናአና ሐሊፉ መንፈስ ቅዱስ ምስተጠመቅናሲ ንኻልኦት ድማ ንማህበር ድማ ንምህናጽ ክንከውን መታንሲ መንፈስ ቅዱስ ሕያባቱ ይበና ጅናቡሽ ጥና ከመጽ ከሎ በመንፈስ ቅዱስ ክንምላ በመንፈስ ቅዱስ ክንጥመቅ ከሎናሲ እሰ ፓኬጅ ቲ ሕያባሲ አቡሽ ጥነፍስ ወከፍና ተቀሚጡሎ አብ ግብረ ሐዋርያት በዘሎ ዘሐለፈ ጊዜ ክንሪዮ ከለና ኩላቶም በመንፈስ ቅዱስ ተጠምቁ ወይ ድማ መንፈስ ቅዱስ ተመልኡ ሰባትሲ ሰለስተ ነገራት ኮይኑሎ አብኦም ይልና አደ ነፍስ ወከፈም ሲ በቋንቋታት ተዛሪቦም ናአምላክ ድማ አመስጊኖም አብ ገለቦታ ድማ ለክ ኢሚዲየትሊ ዘተጠመቁሉ ጊዜ ድማ በኤፌሶን ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ተሽአተ ጳውሎስና በኤፌሶን ምስመጸ መንፈስ ቅዱስ ምስተጠመቁ ዝገበሩ ወነገርሲ በቋንቋታት ተዛሪቦም በትንቢት ድማ ከም ተዛረቡ ይነገረና ጅት ትንቢት እኮ ካብት ሕያባት ይምሽ ካብት ንኻልኦት ነገልግለሉ ነገር ስለዚህ በዛባ መንፈሳዊ ውህበት ሎማልቲ ሐደርባዕተ ዝኾኑ ነጥብታት ህልፍ ኢለ ክንሪኢና በዛባ ውህበታት በፍላይ ሐድሽ ኪዳን ካብሮሜ ምዕራፍ 1 ጀሚሩ ካብሮሜ ምዕራፍ 1 ቁጥር 10 ተጀሚሩ ጳውሎስ ከመጽ ደል ያለሁ ናባኻትኩም ከመጽሞ ገለ መንፈሳዊ ውህበት ከመቅለኩም ደል ያለሁ ካብ ዝብለሉ ቦታ ጀሚሩሲ አብ ሐድሽ ኪዳን ሲ በዛባ ውህበታት ብዙ ቦታታት ተጻሂፉልናል በፍላይ አብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 10 ተخلተ ክሳብ 10 4 በዛባ ውህበት ከመይድማ መንገድ ድኽን ተቀበሉ ከም ዝግባ አቡ ሰለስተ ምዕራፋት ወሲዱ ጳውሎስ ሲ ብዙ ዝርዝር ነገራት ነጊሩናል ማለት እዩ አብ ሓደ ቦታ ከይተደረትኩ ግን ካብዘን ኩለን ክፍልታት ገለ ሐሳባት ከም ዝበልኩኹም አደርባዕተ ዝኸውን ነጥብታት ለማልቲ በዛባ መንፈሳዊ ውህበት ክንሪኢና ምዕራፍ 10 ተخلተ ቁጥር 1 ግን ጳውሎስ ክጅምር ከሎ ከም ሲሉናል አህዋቴ በዛባ መንፈሳዊ ውህበታት ግና በዘይፍልጠት ክትኮኑ አይፈቱን ይሉ በዛባ መንፈሳዊ ውህበታት ሲ ታይክት ገብሩ ደል ያለሁ ይብለናል በዘይ ፍልጠት ክትኮኑ ኢግኖራንት ክትኮኑ በዛባ ነገር እዝስ አይደለም የክትፈልጡ የለኩም ይብላል እግዚአብሔር ይመስገን ስለዚህ በዛባ መንፈሳዊ ውህበታት ገለ ነገር በካብ ቃል እግዚአብሔር ክንሪ በመንፈስ ቅዱስ ሎማልቲ ገለ ነገር ድማ ክንማሃሪና መንፈሳዊ ውህበት ማለት በሐጽሩ ዲፋይን ምግባር
بمنفس قدوس زوهابنا منفساوي كئلت قال جبريو قال نجاريو نمنتا يودما محبر እግዚአብሔር ወይ ድማ ቅዱሳን ንኽንጠቅም ንኽንሐንጽ መንፈስ ቅዱስ አባና ዘቀምጦ ነገር ዩዚ እዘን መንፈሳዊ ውህበታት ድባሃሉ አብ ሐድሽ ኪዳን አብ አርባዕተ ቦታታት ተዘርዝሮሙልና አለው አብ ሮሜ ምዕራፍ 10 ተክልተ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 10 ተክልተ ኤፌሶን ምዕራፍ 4 ቀዳማይ ጴጥሮስ ድማ ምዕራፍ 4 አብዘን አርባዕተ ቦታታት ንዝርዝር መንፈሳዊ ውህበታት ንረክብና ህጂ ሰባት ከቆጥሩ ከለው አብ በፍላይ አብ ቆሮንቶስ ዘሎ ቆሮንቶስ ምዕራፍ 10 ተክልተ ኦቨርላፕ ድገብሩ አብ ካለ ቦታታት ዝተጠቅሱ ስለዘለው ከከምታ አቆጣጽራ ገገለ ጊዜ ይብዝሕ ወይም ገገለ ጊዜ ድማ እንደህርተን ኦቨርላፕ ድገብሩ ናብ ሓደ ጠርኒፍኩሞም ናብ ሓደ ጠርንፍ ክነብሎም ንኽሪና ግን አነ እስራን ክልተን ሕያባት የቆጽራ አብዘን አርባዕተ ክፍልታት ድበልኩኹም ማለት እዩ አብ ሮሜ ምዕራፍ 10 ተክልተ ትንቢት አገልግሎት መምሃር መምአድ መሃብ መምራህ ኮምፓሽን ድንጋጸ አብ ቀዳማይ ቆሮንቶስ 10 ተክልተ ድማ ቃል ጥበብ ቃል ፍልጠት እምነት ፈውሲ ግብረ ኃይሊ ትንቢት ምልላይ መናፍስቲ ቋንቋታት ምትርጓም ቋንቋታት ምርዳእ ድኹማት አብ ኤፌሶን 4 ድማ ተን ሐሙሽተ ሐዋርያት ነቢያት መማህራን ወንጌላውያን ጓሶት ይብለና ዘናስ እስራን ክልተን ሕያባሲ አብ ሐድሽ ኪዳን ታይገሮሙልናለው ተዘርዝሮሙልናለው ቀዳማይ እንሎም ማልት ንሪኦ ነጥቢ እምባር መንፈሳዊ ህይወት ውህበት ንነፍስ ወከፍና ተዋሂቡናል ጀመጀመሪያ ነገር ክንፈልጦን ክንርድኦ እንድግባአናሲ ንነፍስ ወከፍናስ አምላኽ መንፈሳዊ ውህበት ሲ ይቡናል ንገለ ዝተወሰኑን ዝተፈለዩን ሰባት ዝተዋህበ ጌርና አይኑ ሰዶ ካብዘን እስራን ክልተ እንደጠቀስኩልኩም ሲ ገለ ነገር አብ ነፍስ ወከፍናስ ተቀምጡል ናና አመንት በፍላይ ክልተ ጊዜ ካብ አምላኽ ሲ ድተቀበልና ሰባቲና መጀመሪያ ነገር ናቹራሊ ሰብ ካብ አምላኽ ክፍጠር ከሎ በዘይ ኢላማ ይተፈጥረን በኢላማ ይተፈጥሩ ነት እግዚአብሔር ክነብረሉ ኢሉ ዘዳሎ ኢላማ ንኡ ዝኸውን ነገራት ድማ አብ ውሽጡ አቀሚጡ ይፈጥሩ ወንሰብ እግዚአብሔር ሲ አዋፍ አብ ሰማይ ብረራ ክብለን ከሎስ አብ ሰማይ ዘኽይድ ክንፍ ይዱድ ባህል አቀበ ትግርኛው ገጢሙ ይፈጥሩወን አብ ባህሪ በቃ ክኸዱ ክነብሩ ዝተፈጥሩ አሳታት ድማ አብት ባህሪ ዘንብር ነገር ድማ አብ አንሲ ታይዝባል ጊልድ ባህልቲ መተንፈስሲ አብ ባህር ኮይነን ከተንፈሳ خلا አሳታሲ ገጢሙ ይህብወን አምላኽ ናቹራሊ ሲ ነቲ ክነብረሉ ዝግባ ነቲ ኢላማናን ፐርፐዝናን ድመልእ ነገራሲ ንነፍስ ወከፍሲ ይቡናዩ እጂ ፕሮብሌም ተሽግር አምላኽ ገለ ፖቴንሻል ገለ ታለንት ገለ ክእለት ደይምቅማጡ ደይኮነስ ማዕረኽ እንደይ ንጥቀመሉ ንገልጾን ትጉዳይ ዘሎ እጂ ካብትና መንፈሳዊ ህበት ቅድም መምጻይ ደሃን በት ሓፈሻዊ ንጀምሮሞ አብ ምድርኮ ገለ ነገራት ገይሮም ዝሐልፉ ሰባት እታ አምላኽ ናቹራሊ ዝሃቦም ነገር ፈሊጦም ተጠቂሞም ሁሉ ዝኸዱ ሰባት ሓደ ናይ አምላኽ ሰብ ክዛረብ ከሎስ ከምዚሉ አብ ምድርስ አበይ ይኸውን ሀብት ዘለዎ በሀብቲ ድመልአ ቦታስ አበይ አባል ሳውዝ አፍሪካ ኮንጎ ዘሎ ወርቅን እዚ እንቁታት አልማዝ ዳይመንድ ዘለዎ ቦታ አቡዶ ይኸውን ሀብታ መሬት ሲሱዶ ይኸውን ይሉ ወይስ አባል ሱዑዲያ ዘሎ አብዝ ሚድል ኢስት ከባቢ ዘሎስ ነዳዲ ዝመልአ ብዙ ሀብትታት ክሩድ ኦይልስ ገለ ዝመልኦ እዚ መሬታት ይኸውን ዶ ይሉ ንአይገን ይሉ በጣም ሀብታም ቦታ ማለት ናይ ሱዑዲያ መሬት ደይኮነስ ወይ ድማ ሳውዝ አፍሪካ አባል ኮንጎ ዘሎ መሬት ደይኮነስ ናይ መቃብር ቦታ ይሉ ናይ መቃብር ቦታ ኩሉስ እቲ ፖቴንሻሉ ከይተጠቀመ ከየውጾ ክንደይ መጽሐፍቱ ተዋሂብዎ ምስ መጽሐፍቱ ክንደይ መዝሙራት ተዋሂብዎ ምስ መዛሙራቱ ክንደይ ነገራት ከገብረሉ ድኽእል ክሪኤቲቪቲ ተዋሂብዎስ ምስ ኩሉ ነገራቱ ዝተቀብረሉ ቦታስ ሀብታም ቦታ ማለት ናይ መቃብር ቦታ ይሉ ተዘይ ተጠቂምናሉን ተዘይ ውጪናዮሲ
سئلنا يوهزنا كنكيد تخلو له مالتي هذا سبب ما نياجرا فولس فلتو يخم مش أبز كندا ناب إيست جاتو ناب تورونتو كاب تورونتو ساوز قرب مسكدكم أم دوب ناي أمريكان ناي كندانسي نغلط يومسي زفسس مايل تماي نياجرا فولس دبالسي بزي مقراتسي كابلا علي كم زي زورد ماي نهذا سبب نون ريوسي إزس سئلو ويست زغون مايل مالت إذا إلكتريك إنرجي قال لكو كاب ماي كاب هيدرون يوز سر حجي نوز ناب هيدرون تتلو توصيلو كاب زفسسي كندي ناي إلكتريك هايلسي كمان شوكو دخل اليوم أي كابو زجدد ندو الله يلو تزنقرو زبرسب كابو زجدد ويستد زغون بوتنشال سي الله يلو هذا يلوس أبيت كريستيان أملاك كندي وحبتات كندي نجارات أبسبات أغميتون كلوسي زي تتكمنا له أنتاب دهونا زي تجلسة وحبتات سي بزو يزلو سلازي مجمّر يا نجارسي كن ردو دقبا الناسي أملاك داقم قولدنا غلو بودو بكريستوس يسوس آميننا داقم كن ولد كلو ناسي ننفس وكفنا بمنفس قدوس غيروس محبرو تحنس ألو حياباتي بنا أي فلتنا يون كن كون نخل أي تردعنا يون كن كون نخل أي تقلسن كون نخل مجمّر يا جنا نرد أبيتوس زي تكم سبيل أبيتوس وهو زي بلو سبيل أبيتوس قال نجر زي بلو سبسي سقيلو كاب كالوت النار آية بقى ناتتك أمتراي كنا بردي كونس قال نجر دمانوسوس أبتا من قصتي أبيتك زي أبيب أبيوت قال نجر أبركيتنا غنحلف متان ننفسو كفناس منفس قدوس هي باتقمت الله بلبنا أوشت نفسو كفناس تتأمت حيابات الله إذي مجمّر يخن أمنو كنردو يقبأ أنك زي أبير أملاخ ستمسكنا يقول يسوس قويتاي أرى يسوس قويتاي كدام هاي كورنثوس مراف 10 تغلطه قدر 10 تحدا كم زي زبل إذ كله قا نسو أتي حدا منفس كم زر ليو غيرو ننفس وكف قديونا مقالي زقبري ننفس وكف قديونا مقالي زقبرو سلتي ننفس وكف ناس ستمقللنا نقرالو ننفس وكف ناس ستواهبنا نقرالو ننفس وكف ناس زتقبلنا يو نقرالو وهبت ناي منفس قدوس وهبت ناي أملاخسي ننفس وكفنا قالونا أملاخ أبيتو كم نولد غيرو الناس بزي منم نقر سئلنا تملكت كونسي أيكونن فطيرونا قال نقرسي أبل بنفس وكفنا أبوشت نفس وكفنا زتقمت الله زغرد أنا يقبأ زيابير أملاخ ستمسكنا يقول قال أي نريو نتبدمان تايو نايزو كله وهبتات منشو وحاباي كمون دما أما حداري أدمنستريت دقبرو كم إلامو غيرو زتك أمالو دما أملاخ بقلي منشو نسيو سيو زهب السيو دما قويتا بزنا قرزي السيو زما حدر أبقدام هاي قرونتو سيجين مراف 10 تغلطه كاب كتر حدا كاب كتر 4 تكساب شدش نكريو خلنا يقرمكم نسلسيو منفس قدوس نقويتانا يسوس كريستوس نود مالاتيو نعبو نسلاسيس يتقصو مزهيابات غيرو مالاتيو انتهي بالمسلكم مراف 10 تغلط قطر 4 انبار وهبت ببينيو مسبله منفس قنا هذا نسيو አገልግሎት በበይኒው መስበለ ወይታ ገና ሀደ ንስዩ ግብረ ኃይል በበይኒው እጣብ ኩላቶም ኩሉ ዝገብር አምላክ ግና ንስዩ እጂ ዘሃበና ጎይታ ናይቲ ሕያባት ንዕላሙ ዝጥቀመሉን ዘማሓድሮንሲ አምላክ ባዕሉ ካብ ጎይታና ተቀቢልናዮ ንስዩ ድማ ዘማሓድሮ ንስዩ ዝሰርሖ ንስዩ ባዕናና ሓለፈ كم تزليو غيرو زغبر زسرح اجي بيزيك نغير وهابايتي نسيو كنبل كلونا كن اسميرنا لغن كيد كل غزي اب هيوت كنرسو زي غبانا نطبታት ግን مزي تتحيزو زخيدالو ثلاث ነገራት አቡሽ ጥዚ ካላ አይነት በይ وهاباينا ማህዳረንሲ كل زغبر አምላክ ያብዝብልሲ ገለ ثلاث ነገራት ከብለኩም እሱ ዝህብ እንደህር ኮይኑ ቀዳማይ ነገር is a grace ማለት ነው
ካሬስ ኮይ ተቃሉ ካሬስ ማለት ጸጋ ማለት እዩ ድማ እጂ ጸጋ እዩ ካሪዝማ ዝበሃሉን ካብኡ ዝመጽእ ካሪዝማ ተአምላኽ ደሃበና አገልግሎት ተአምላኽ ደሃበና ውህበታሲ ካብ ጎይታና ተቀበልናዮ ንህናሲ ምንም ዝገበርናሉ ነገር የብልናን አምላኽ እዩ ዋንኡ አምላኽ እዩ ኣብ ልብ ነፍስ ወከፍና ኣብ ህይወት ነፍስ ወከፍና ዘቀመጦን ዘንበሮን ስለዚ ንኡ ክብሪ ክንህቦ ኩል ግዜ ሲ ናትና ከም ዘይኮነ ጌርና ካብ ጅባና ወጪና ከም ንህብ ጌርና ሲ ግን ሓሰብ የብልና ጎይታ ይሁንና ካልኣይ ምስኡ ዝኸይድ እንታይ እዩ ማለት እዩ አምላክ ከም ዝሃበና ንሱ ድማ ጎይታ ከም ዝኾነ ከም ዘመሓድሮ እንድሕር ንፈልጥ ኣለና እንደር ኮይና በኽብሮት ኢና ንሕዙ with reverence ኢና ንሕዙ ካብ አምላክ ተቀበልናዮ ነገር ሲ ሪቨረንስ የብልዮ በአኽብሮት ኢና ክንሕዞ ዝግባአና ጎይታ ንሃበና ነገር ሲ ሸለል ኢልና ይኮናን ንሕዞ ክነገልግለሉ ከለና በትህያባት ክንጥቀም ከሎና ንኻልኦት ክንከውን ከሎና ሲ እግዚአብሔር ከም ዝሃበና እንድሕር ፈሊጥና ንሕና መገብቲ ኢና ስቲዋርድስ ኢና ስለዚ በኽብሮት ክንሕዞ with reverence ክንሕዞ ይግባእ ማለት እዩ ሳልሳይ ምስ ተታሒዙ ዝኸይድ ድማ ሓላፊነት ኣሎና አካውንታብሊቲ ኣለና አምላኽ ንዝሃቦ ነገር ኣብ መወዳእታ ድማ ይሓተሉ ከምዚ ይበቁም ኣለኹ ዳሕራይ ከም ድላይኩም ኣይኮነን ኣብ ማቴዎስ ምዕራፍ 25 ኣብ ሉቃስ ድማ ምዕራፍ 17 እውን ኣሎ ብዛዕባ ተን ናይ መክሊት ናይ ታለንትስ ፓሬብል ዝበሃላሲ ንሓደስ 5 ንሓደስ 2 ንሓደ ድማ ሓደ ምስ ሃቦም ኣብ መወዳእታ መፅዩስ ተጸባጺዎም ብዛዕባ መክሊት ሲ አሽሪፎም ንዝመጹ ሽልማት ነቲ ደሽረፈ ግን ከቢድ ዘረባ እኮ ተዛሪቦ ፋክት ኣብ ሉቃስ ምዕራፍ 19 ታሪኹም ኣለኹም ኣብ ቅድመ ያምጪኹም ነዚ ተሓረድ ኮይኑ ከቢድ ቃል እዩ ተዛሪቦ ስለዚ አካውንታብሊቲ ሳሎና ኖት ፓሬብል እዩ ምስላዩ ግን ማዕረግ እንደይ ከም ዝጸባጸበና ማዕረግ እንደይ አምላኽ ሲ ብሸለል ከም ዘይሪኦ ነቲ ዝሃበና ጊፍት ነቲ ዝሃበና ታለንት ነቲ ዝሃበና ጸጋታት ነቲ ዝሃበና ውህበት ኣብ መወዳእታስ ካብ ጎይታ ዝተቀበልናዮ ስለ ዝኾነ ንጎይታ ድማ ጸብጻብ ከም ንህበሉ ክንፈልጥ ይግባአና ሳልሳይ ዕላማ እዚ ውህበት ናይ መንፈስ ቅዱስ እንታይ ብሰለስተ ነገራት እጁን ክንሪኦ ኢና ነዚ ዕላማ ቀዳማይ ንምህናጽ ማሕበሩ ዝተዋህበ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካብ ዝኣርገሉ መዓልትዩ ምሽ እሱ ክኣርግ ከሎ እንታይ ገይሩ መስለኩም ውህበታት ሂቡ ኸይዱ ክሳዕ ዳግም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝግለጽ ዳግም ክሳዕ ዝግለጽ ዝመጽእ ድማ እዘን ውህበታት ኣብ ቤተ ክርስቲያን ንምህናጽና ተዋሂበናልና ኣሎ ስለዚ እዚ ውህበታት ብዋናነት ንምህናጽ እንታይ ብል መስለኩም ኣብ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 1 ቁጥሪ 7 ምግሃድ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እናተጸበኹም በሃደ ውህበት ጸጋ እኳ ከይጎደልኩም ምግሃዱ እናተጸበና በሃደ ውህበት ጸጋ ድማስ ከይጎደልና ይብለና ኣሎ እንጂ ንሱ ክገሃድ ከሎት ውህበታት ከብቅ እኮ ንንበዮ ዘለና እኮ ዳሕራይ እሱ ምስተጋሃደክ ኣይንንበንና ፈውዚ ውህበታት ተዋሂቡና ሰብ ክፍወስ ሕጂ በአና ገይሩ ይሓልፋሉ እሱ ምስተጋሃደ ግን ውህበት ገለዝታት አይደሊሆን እዩ ሙሉእ ክኸውን ነገር ኩሉ ስለዚ ክሳዕ ንሱ ዝመጽእ ክሳዕ ንሱ ዝጋሃድ ግን ሕጂ ክነገልግለሉ ዝተዋህበና ነገር ስለዚ እጅት ውህበታትና ጳውሎስ ብዙ ጊዜ ኣብ ሓድሽ ኪዳን እንተሪኢኹም ንምምጻእ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንምግሃድ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ይዛረብ እሞ
ቀዳማይ ቆሮንቶስ እጁን ምዕራፍ 10 ተኽልተ ቁጥር 7 ግናኸ ንነፍስ ወከፍ ምግላጽ መንፈስ ንጥቕሚ ይወሃቦ ይሉን ንጥቕሚ ይወሃበና ንጥቕሚ ተማህበር ምዕራፍ 10 4 ቁጥር 10 ተኽልተ ድማ ከምኡ ድማ ንስኻትኩም መንፈሳዊ ውህበታት እትቐንኡ ካብ ኮንኩምሲ ንምህናጽ ማሕበር እዙዛት ክትኮኑ ድለዩ ንምህናጽ ማሕበር እዩ ውህበታት ትወሃብ እጂ ይበዮ ነገረይ ከሲነየ ኣነ ይፈልጥ ንሱ ትፍጽሞ ሚሽን ኣለዎ ኣብ ትነብረሉ ምድርን ማሕበረሰብን ሲ ወንጌል ክትነግር ወንጌል ክትበጽሕ መታን ሚሽን ኣለዋ ስለዚህ እዚ ሚሽን እዚ ክፍጸም መታን ሲ ኣምላኽ ኣብ ነፍስ ወከፍና ዘቐመጡ ውህበታት ተደጋጊፍና ኣብ ነፍስ ወከፍና ዘሎ ነገራት ማሕበሩ እናተሃንጸት ብዝኸደት መጠን እቲ ሚሽን እቲ ተልእኾ እቲ ናይ ወንጌል ተልእኾሲ ብምልኣት ንኽትፍጽሞስ ይሕግዛ ገለ ጊዜ ድማ እንታይ ብለና ይመስለኩም እቲ ውህበታት ባዕሉ ብቐጥታውን ነቶም ኣብ ደገ ዘለውን የገልግሎም ንቤተ ክርስቲያን ጥራይ ኣይኮነ ምዕራፍ 14 ቀዳማይ ቆሮንቶስ ኣብ እንደርኬልኩም መጀመርያ እንታይ ብለና ኣብ ቁጥር 15 ገበረ ከባቢ እቲ ቋንቋታት ሲ ነቶም ዘይኣምኑስ ምልክት እዩ ይብል ብዛዕባ ትንቢት ድማ ክዛረብ ከሎስ ንሓደስ ኣብ ልቡ ዘሎ ዝተሓብአ ክንገሮ ከሎስ ተደፊውን ኣምላኽ ሲ ክብሪ ክህብ ይገብሮ እዩ ይብለና ስለዚህ ብቐጥታውን ሰምታይምስ እቲ ውህበታት ነቶም ኣብ ደገ ዘለውን ሲ እንታይ ይገብር ማለት እዩ ንወንጌል የገልግል እዩ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ግን በዋናነት ንምህናጽ እታ ማህበር ድማ ተሃኒጻ ማህበር ክባል ከሎ መቼም ካለ ነገር አይኮነን አነ ንስኻትኩም ምንና ንብል ደለና አነ ንስኻትኩም ምን መስተሃነጽና ወንጌል ኬርና ክንሰብኽ ተልእኾና ክንፍጽም በቃ ነገርና እና ተሃነጽና ብዝኸድና መጠንሲ ሚሽንና ተልእኾና ድማ ንምፍጻምሲ ንቀላጠፊና እግዚአብሔር ይመስገን ኣብዚ ውሽጥ እዚ ድማ ተኻልአይ ፐርፐዝ ናይ ውህበታት ጥቕሚ ወይ ድማ ዕላማ ናይ ውህበታት ሲ ሓድነት ይፈጥረልና ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 10 ተኽልተ ካብ ቁጥር 1 ክሳብ 11 ተንህያባት አንቶ ይዘንበብኩልኩም ዝዝርዝረሉ ገለ ሐሳባት ብዛዕባ ተንህያባት ዝዛረበሉ ዝበዝሐ ክፍሊ ግን ካብ ቁጥር 10 ተኽልተ ክሳብ 31 እንድዛረብ ግን ብዛዕባ ሓደ አካልነት እዩ ዝዛረብ ፋክት ሓድሽ ትርጉም ክጽሕፉ ከለው በትግርኛስ እንታይ ዝብል አርስቲ ይቦሞለው መስለኩም ኣብ ሓደ ሰብነት ብዙሕ አካላት ይሉ እጂ ኣብቲ ብዙሕ አካላት ዘሎስ ሓድነት ይዝዛረብ ዘይጠቅም ክፍሊ ከምዘ የለ ኩሉስ ኣብቲ አካል ዘሎ ፈንክሽን ክገብር ከሎት ውህበታት ክግለጽ ከሎስ ነቲ አካል በሙሉኡስ ከምዝ ጠቅሞ ይዝነግረን ከምዝ በልጉሁም አምላኽሲ ንዝፈጠሮ ዘበለ ሁሉ እኳ በዕላማ ይፈጥርዎ ዘይጠቅም ነገር የብሉን አምላኽ ዝፈጠረና ኩላትናስ ንጠቅም ሰባቲና ዕላማ አሎና አቤቱ ድማ ዝተወለድና ሰባሲ ኣብታ አካል በመንፈስ ቅዱስ ዝተገጠምና ዝተጠመቅና ሰባት ኩላትናስ ኣብታ አካል ነናትና ዝኾነ ስራሕ አሎና ነናትና ነገር አሎና እጂ መንፈስ ቅዱስ እንታይ ዝገብር መስለኩም ንአይሲ ንሁሉ ውህበታት ኩሉ ዘሎ ውህበታሲ አባይ ጥራይ አይምብሮን መታን ንኻልኦት አሕዋተይ ክደሊሲ ገለ ነገር አባይ የንብር ገለ ድማ ካልኦት ስለዚህ ነቶም ካልኦት ሲ ክደሊ መታን ያዋተይ ገለ ነገር መንፈስ ቅዱስ አባኻትኩም ክገልጽ ከሎስ ንስኻትኩም ባዕልኩም ቤተ ክርስቲያን ትሆኑ ማለት አይኮነ ገለ ነገር ሲ ንማህበሩ ዝጠቅም ነገር አባኻ ገሊጹሎ ስለዚህ ስኻ ንማህበር ተድሊኻ ማህበር ድማ ናአኻ ተድሊየከ እጂ ገለ ነገር እግዚአብሔር መስሐበናሲ በቃ ናትና ክንከውኒና ንደሊ ግን ከመ አይኮነን ብዛዕባ ሓድነት ብዛዕባ አካልነት ክርዳእና ክላለዎ ብዛዕባ ውህበት ምናይ መንፈስ ቅዱስ ይርዱአት ክትኮኑ ደሊ ያለኹ ክብል ከሎ እዙውን ነገር ምክንያቱ ከም ዝበልኩኹም ዝበዝሐ ናይታ ምዕራፈት ያሲ ብዛዕባ ሓድነት ብዛዕባ ናይ አካል ዩኒቲ ይዝዛር ኩሉ ነገር አባኻሲ ተቀሚጡስ ንኻልኦት ከምዘይ ትድሊ ገይሩስ አይገብረካኑ አምላኽ ነፍስ ወከፍና እግዚአብሔር ዝሃበና ነገር ሲ አባና ዘሎስ ከም ቦዲ ፈንክሽን ክንገብር መታል እዚ ነገር እዚ አጸቢቁ ክርዳእና ክኽእል ኣለዎ ኩላትናሲ እጂ አምላኽ ዝሃበና ከም ዝበልኩኹም ንህንጸት ይምሽ ንቢውልድ ንምግባር እሰ ቱል እዩ ማለት እዩ እጂ ሆቢ አይኮነን ንኣብነት ግራውንድ ቴኒስ እቲ ራኬት ተሂዘሲ እንታይ ማለት እዩ እሱ ሆቢ ይምሽ
على سي بزيبو سخنا برخلي it's not very important ነገር ሲ بزيبو زنبر قال ጉዳይ ይኮነ ግን ካራ ተሂዘ ወይ قال መስርሒ ተሂዘ ግን ሆቢ አይኮነ it's important ነገር ንላይፍ ሲ በጣም አገዳስ ይጂ ወህበታት ድማ ከምዚ spiritual ክስታ አይኮነን ከምዚ ሰርከስ ገላ አይኮነን ይحواتي ቱልሲና ተዋሂብና ነበር ሆቢ ካትፍጽመሉ ጉዳይ አይኮነን ማህበር ተህነጸሉ ነገር አቢድካ ተቀሚጡ ዘሎምበር ከምዚ ስቂሉሲ ገገለ ጊዜ ተገብሮ ተደሊኻ ከም ሆቢ ጊዜ ተዘየለ ተዘይጥይሙ ድማ ተገድፎ ጉዳይ አይኮነን እሰቱል አገዳስ ነገርዩ አብ ነፍስ ወከፍና ዝተቀመጠ ነገር አብ ነፍስ ወከፍና ዘሎ ነገር ሲ አዚዩ አገዳስ ጉዳይ ኩላህና አብ ነፍስ ወከፍና በዘሎ ነገር ተደጋጊፍናይና ናብቲ ፍጻመ ናብቲ ምልአት እንበጽህ ኤፌሶን ምዕራፍ 4 ተን 5 ኦፊሳት ምስበለን ምስዘርዘረልና እተን ጥቅምታቱ 4 ነገራት ከነግረና ኸለኮ አቡታናይ መጀመሪያ ዝነገረና ናብ ህብረት እምነት ይዙብለን ቲ ዝተዋሐበ ህያባሲ ናብ ህብረት እምነት ንኽንመጽ መታል እዘን የአዋፍ አብዛ አድ ተሪኹም ዊንተር ቀጥ ቅድም መምጽኡ ናብ ሳውዚ ገሹ የምሽ እጂ ከገሹ ኸለኹ ሪኦም ከለናሲ ቪና ሰርሆ ከምዚ ኢሎም የብዝኸዱ እጂ ኣብ ታሕቲ ኮይና ሪኦም ከለና ተአብ ቅድሚት ዘላ ከምዚ ንመልክኡ ዝመስለና ደስ የዝብል ከምዚ ላ ቪ ትኸይዳላ ገለ ግን ያዋተይ ነዊሕ ስለዝኸዱ ኣብቲ ክበጽዎ ዝግባእ ንምብጻሕሲ ኣዝዩ ያገዳስዩ ተቀዳመይቲ ነትንፋስያ ትጽሕዝ ዘላ ኩል ጊዜ ድማ ሳይኮነት تخيد مو أبقى لك زي دم تغير غنياتو درقف أغناف قللو دهراي دم أبدحري تياتخون كالو دم يتأسول لنا تأيرسي بخالو دم أننا تدقفيت هاتخيد كريستنا قوية حواتي أننا تدقاقفنا اكزيهابير بزحاب الناس أقاتاسي اكزيهابير بزحاب النا وهبتات نفس وكف أننا تدقاقفنا نابتفت آمينا غنبتسه زتواحب أننا نقرنبر ناي ولكي غوزو يلنا بكريستنا ناي ولكي هيوتا يكون ندلو هجي هذا غيزي اب نورز امريكا ولا نمبر كن اجيك مبزحتو ناي حبشه امان ناي ارتراويان ولا ناي اثيوبيا بيت كريستيان صبو غير يتصلونا زبصحكو ነገር እሱ ወላ ብዙ ሆይናሲ በዩቲዩብ በገለ ናራናሲ ጽሉዋና ብዙ እጂ ገገለ ጊዜ ድማ ከእረደለው ነገራቱን እኮ አለው ምሳቶም سئلنا كو كجيتنا خنوسد كو يغبانا نو يحواتي sometimes انت يخوم مسلكم جي كم قال املاخ دو يكونه قال نغراس يالو جنا ابنسي كريستنا كله ما يكونون بايزوي جي مسك اغلغلتوم دما نو وي عمتات دغلغلو سبات ገለስ ተዘራሪ በፈልጥ ገገል ኦምሲ ከም ናይ ምንታይ እንዳሆነ ኸይዳሎ መስለኩም ናይ ሴሌብሪቲ በቃ አምልኮ ደመረህ ከማን ሓደ ሰብ ወይ ክልተ ሰብ ኳየር ገለ ተሪፉሉ كم نبيت كريستيان نمرح تازقلله تسعه مس اسرا 30 سب كبتبل هذا ጸጋዝ له وسب كمرح بقى نايس كوي ግን ካለ እንታይ እንዳሆነ ይድኸይድ መስለኩም ስፔክታተር ተመልካታይ ምንም ነገር ዘይገብር ሱቂሉ መመጽዩ ስሪዩ ዝኸይድ ገለ ነገር ሲ አምግልጋል ካዩ ኮና ተሰራህካ ትኸይድ አብ ኳየር ከተብል ከለኻ ደይጥዕም አሎ ደው ብዙሕ ስለዘለካ ብዙ ነገር ዘይምቻ ነገር አለው ፍቅር እንዳተፈተነት ይቅረና በልካ قال مخادك بعلوسي نسو تزلكاون بنشته يكون بابيون ان قمتك خد كيد كلها part of night process part of night ابيتك اجي قال نجر كاب مدرك جبر قالوا قدام ما خريو بيت كريستيان سي سينما يكون تناتو محواتك بيت كريستيان سي تياتر يكون كاب مدرك دجبر قال سب دري الله يكون نجي ابيت كريستياننا قدام ابو رحم ودعتاس همومات بفت سفر على عينت نجر نزلهم سنصلي يلون دمروا سبات الله of course بقال باستريوني ابراهيم ود جبره يغلغلونا يمرهونا كن كمرهونا خلوسي تاي جبره يساتفونا مش ناتهم توم تراي كنا نكون نري زحلف اج زنبرت غيزي 3-4 سباس يناغفو نيرو كلاتنا دما ككبيب ناس نصل نيرنا نساتف نيرنا that's how church هو እንደለው كلاتنا سي አሎና በተዘሎና ነገር እናገልገልና እና ተሳተፍና እንበር نغالسي كم تياتر رينا نغدلو أيكونه بيت كريستيان كل سب إننا تساتف كل سب بزلوا ونجر الناقل قلة
እቱዝ ተቀመጠሉ ውህበታት እና በርከተ ዝከደሉ እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሳልሳይ አብዛ ናይ ሳልሳይ ነጥበይ ማለት እዩ ንምጥዓም ናይታ ትመጽእ ዘላ መንግስት እዩ ድማ ውህበታት ሪኢኹም ክዋሃበና ከሎ ታትመጽእ ዘላ ዓለም ንጽብያ ዘለና ዓለም ንጽብያ ዘለና ታትመጽና ኢየሱስ ክርስቶስ ምስተገልጸ ዳግም ምስመጸ ዝኸውን ነገራት አሉ እቲ ዝኸውን ብምልአት ሽኡ ክኸውን እዩ ሕጂ ግን ብምናይ መንፈስ ቅዱስ ውህበታት ገይሩ ናይታ ትመጽእ ዘላ ዓለም ሲ እንታይ ይገብረና መስለኩ አጥም ይብለና ንኣብነት ሰአካላትና ዝስጋና ይብስብስ እዩ ፈቲና ጸሊና ዲኬ ይገብር እዩ ወደ 10 ዓመት ከለኻ ድስማዓካ ኃይልን ጉብዝናንሲ ወደ 40 ምስኮንካ የለ ወደ 80 እንዳበልካ ክትከይድ ከለኻሲ አይኒ ደክም ብዙ ነገራሲ እናደኸመ ይድኸይድ እጅዚ ዝብስብስ ዘሎ አካል ነገር ግን አብዚ ዝብስብስ ዘሎ ስጋሲ እንታይ ይገብር መስለኩም አምላኽ ብውህበታት ገይሩሲ ናይ መንፈስ ቅዱስ ውህበታት ሓደሲ ፈውሲ መጽዩስ አብዚ ዝብስብስ ዘሎ ዓለም ንዝሓመመ አካላት ካሲ ብፈውሲ ይጥዩ ናይታ ትመጽእ ዘላ ነገር እንታይ እንዳገበርከ ኻ እናጣምካ ይኸደልኻ ማለት እዩ ፊልጵ ምዕራፍ 3 ደሃን ቃል አምላክ ክገብረልኩም ፊልጵ ምዕራፍ 3 ናይ መወዳእታ ጥቅሲ እንታይ መስለኩም ዝብል ነታ ነናስ ሀገርና በሰማያት ይመስበለ ንጎይታ ካቡ ድማ ንዝመጽእ ንጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስን ንጽብ አሎና መስበለ ንሱ መስመጽስ እንታይ ዝኸውን ከነግረና ከሎ እንታይ ይሉ መስለኩም ነቲ ክቡር ስጉኡሲ ምእንቲ ክመስል ናይ ውርደት ስጋና ክልውጦዩ እዚ ናይ ውርደት ስጋና ክልውጦዩ ክቡር ስጉኡስ እንታይ ክገብር ክመስል ሕጂ ግን ኣብዚ ዘለና ዮ ምድርሲ እዚ ናይ ውርደት ስጋ እዩ ስለዚህ ሰምታይምስ እንታይ ይኸውን ይሓምም ይደክም ገለ ይኸውን አምላክ ግና በውህበቱ ገይሩስ ውህበቱ ግግለጽ ከሎሲ እንታይ ይገብረልና ማለት ናይታ ትመጽእ ዘላ ዓለም ኃይልን ናይታ ትመጽእ ዘላ በረኸትንሲ አጥም ይብለና ስለዚህ እግዚአብሔር ይመስገን ውህበታት ጥቅምታቱ ወይ ድማ ዕላሙስ እዚዩ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ራባይ በዝጊርና ንወድ ንውህበትካ ምፍላጥ ከመን ድማ በትውህበትካ ምእባይ ድማ ናትና ኃላፊነት እዩ ሕጂ ከምታ አንተወይ ናይ መጀመሪያ ነጥብ ይደበልኩኩም ሲ ለነፍስ ወከፍናስ አምላክ ውህበታት ይቡናሉ አቀሚጡናሉ ነዚ ውህበታት እዚ ግን ክግለጽ መታን ነዚ ውህበታት እዚ ክንፈልጦ በዚ ውህበታት እዚ ድማ እና አበና ክንከይድ ግን ለነፍስ ወከፍና ኃላፊነት አለ ሕጂ ከምዚ ቃል ንቃሉ ተጻሐፈልና ከምዚ ጌርኩም ፍለጥዎ ከምዚ ጌርኩም ገለ ስቴፕ 1 ስቴፕ 2 ገለ የለና መጽሐፍ ቅዱስ ሐፈሻዊ ግን ፕሪንሲፕል ግን አቀሚጡልናል ጅነፍስ ወከፍና ከምዘሎና አስዩም ድኸም ዝሆነ በምንታይኩም ተፈልጡ መስለኩም በትውህበታት አገልግሉ ይብለና እጂ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 4 ንኹላትናሲ ከም ትእዛዙ አምላክ በዛሐበካ ውህበትሲ አገልግል ይብል ስለዚህ አምላክ ድእዝዘካ እንተ ኮይኑሲ ከይሃበ ይዘካን ስለዚህ ይቡናሎ ማለት እዩ ነተ ዘሐበና ግን ከግለጽ መታንሲ ክንገብሮ ዝግባአና ፕሮሰስ አለ ክንገብሮ ዝግባአና ነገራት አለ ማለት እዩ ሕጂ ንኣብነት ናይ ውህበት ፈውስ ዘለዎ ናይ ፈውስ ውህበት ዘለዎሲ ሕሙም ክርኢ ከሎሲ ታይ ከገብራለሁ ክጸልይ ኤክሰርሳይዝ ክገብር በቃ ኤቭሪ ታይም ሲ እቲ ውህበት ክሳ ንኩሉ ሰብሲ ኤቪደንት ክሳ ዝኸውንሲ ኤክሰርሳይዝ ክገብረሎ ደሃን በመስመር ክገብራ መጀመሪያ ነገር ክንብህጎ ይድግባ ታ ነጢረ ኸይደ ታ መጀመሪያ ነገር ሲ ክንብህጎ ይድግባ ውህበት አለ ስለዚህ ዙ ውህበት እዚ ክግለጽ መታንሲ ክንብህጎ ይዝግባና ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 10 ክጅመር ከሎን ክውድ ከሎንሲ ብዛዕባ ንትንቢት እንታይ ግበሩ ይብለና ንምንባይሲ ሐረር በሉ ድለዩ ይብለና ኢንፋክት እጅን ገላብጦ ኢና ከም ዝርዳአን ሰብ ሐረር ድብልሲ ትንቢት ክንብህሉ ይምበር እሱ ክንብህ አይኮነን ሐረር ድብል አንታና አይተዛረበን አንታና አይከዛረበ ንሱኻ ክትዛረብ ዩ ሐረር ክትብል ደሎ ከይዝብል መጽሐፍ ቅዱስ ስኻሲ በአምላክ በአሐልፍ ክትቀመታንሲ ሐረር ክትብሎ ተያባት ሐረር ክትብሎ እሱ ዝህብ ብሉ ዓላዊነቱ ይዝህብ ከም ድላዩ ገይሩ ይድህብ ግን ንስኻ ግን ድሌት በአይ ተጠቀም በቃ አባይት ውህበታት ከይገለጽ ክንብል ሐረር ክንብል ሲግባአና
إذا حررتها دم دمت سي حواتي أنا نبيت كريستيان كان مفتاويو إلى زعم مغنياتو وهبتات نما حبر سلازتك ما حبرو كتنت تدل عند حركوينكا تفتو عند حركوينكا نما حبرو استفكر عند حركوينكاس تناتكا وهبت دما قداسي سلازي أباغات وهبت كقلت متانسي حرر كتبلو يزقبا كم زبالكوهم قداماي قرنطوس 10:4 قصر هذا قصر 39 أهواتي سلازي كتنبيو حرر بلو بقوانقواتات نمزراب دما يتكلكلو يبلنا قصر 10 تخلتون أما أغلون كومو حررتا تدليت تسمعات كهلونا متى ينقرنا سلازي تا مجمريا نجر حررتا دليتو انت حرر كنبل كلنا كلتا نجرات قبلكم اجر من قدينا بتانا يموداتا نجر قرم مخادي كنتنقا قدا غبانا نجر مجمريات موتيفنا حقنا نصح كخون يغبو منياتو سمعون سي تايلو مسلكم بقال بطرسن يوحنسن سي منفس قدوس كصليو لهم كلو مستملو بقوانقواتات كزاربو ناملاك كمسغنو ገለገለ ምስራኤስ ገንዘብ አምሲውስ حابون يلوه نعيد ما هم هو حابن متى جتي موتيفو نبعلوسي تككل أي نبر تعرض دبللو من قدسي موتيفوس كنو أي نبر سخب أب كبيد ما أصير تخمز الله خاص يريك كله يلو سلازي كمو أينت موتيف كله النايبلون قال أين قرد ما أبتي sometimes هذا A.B. Simpsons دبهال in fact كنداوي فلوت أقل قالي كلمة 100 عام زنبرة زي Alliance Churches دبهالو أبز عدت ريوم زلهم جماري سيو دارينا بأمريكا خيدو وح عمتات دقل قل سبيو تايلو مسلكم سي بزو حملة تتكملو سبيو أبتنا إشتاي كله خيدو نتوهبتات كاي نافق نيره دارجن دم ما مسترد أنس نأخام برنت وهبتات كاي كونن حرر دبلويلو هجي sometimes دم ما كستاي كاي كونن دم ما خمتق علنا أبتو وهبتات تعود كاي كونن نصوت أي كونس تكويتا بعلوسي كم زلينا قويتا بعلوس نسوك كبر اجيت وهبتاتون نحرر نبلو زلناسي نانا اجي بايزو ويسب بتفطرو سبن تايمز لكم significance يدل ما نمسب ابلب ما نمسب سي significance بقى قال نغرسي كغبر يدل اجي وهبتات ግን نخمو አይኮነትም ناغا significant سب نمغبر አይኮነ ካልኦት መታን ከግልገሉን ከተቀሙን መታን እንበር ناغاس ካብ ካልኦት ሲ فلي نمبل أبغال درجة نمقماسي كم زي كونس كل جزيس لبناس check كنجبرو بتصوري حقنا كنجلجل متانسي كندليو متان سبا ألوسي كم زبالكم تعود كي كوننا متانسي كنت قط يجبأنا يسوع قويتاي هالرأي هجزي وهبتاتنا بزغزازمي أنا يمود داتا نتبي رابيت نتبي وهبتات كم فلاتة بود ما مقباينيو هجي فليتنا يوم بود ما نأبنا خن كيدسي ناتنا حلافين نتوي لكم الله زي غيرنا خمزازم بزو بتات اللوجي جعل جزيه كو جنرالون نقول سبز توهبل نأبنت تمرتي ممهار تمرت وهباتيو كاب زرزركم هانتي حدي نجر جندما تمرت ممهار كو نقول لات ناس توهبلنا ماتيوس ران شمونتنا كو ابت جريت كوميشن تتقليلوس زعززكم زبل كلنا مهاركم دك مزامور تجبروا سلازي نفس وكف ناس كن مهرسي تعزيزنا لنا نفس وكف ناس وانجيل كنسبخ تعزيزنا لنا عبد الخونسي ግን ድማ ወንጌላዊ ድማ ድባልሲ ኦፊስ ከማን አለው ከም ህያብ ድማ ማርቆስ ምዕራፍ 10 ተሽዱሽተ ዘአምን ዘበለ ሁሉ ካብተ ዝህቦ ዝክተሎ ተአምራት ሐደሲ ነህሙማት እዳውና አምቢርና ምጽላይ ሳቶም ድማ መፈዋሶ ነገር ግን وهبات دما كوينوس أب قدامي قرنطوس مرافع سر تخلتس نايفوس حياب دما سلازي هجي أبتو وهبات كمان ون آتينا ون ترينا يو يحواتي أتو وهبات نبقلو السخا بزتوهب كالو متأن نسخاس بزتوفق كالو متأن سي إن أبي يتغير نجر نايم مهرنا وهبات دلوس እግዚአብሔር እንታይ ይዝገብር መስለኩም ግሬስ ይዘህብ ተጸጋ እንታይ ይገብር ሰብ ብዝርድኦ መንገዲ ከተማሐላለፍ ጸጋ ይበካቲ አኖይንቲንግ አዊ ዝጠቅም ነገር ግን እቲ ኮንቴንት ግን እስኻይኻ ትመልኦ አምላኽ አይኮነን መጽዩ ዘጽናልካ እስኻይኻ ተጽን ነትቃል ተጽን ተንብብ ተእቶ ታን በቃል አምላክ ገይረ خردአኩም ሮሜ 10 ተخلተ ክጠቅስ ቀሎሲ እንታይ ነው መስለኩም ብዛዕባ ትንቢት هياب نايتم بيت كزارب كلوس اتزنبيلو كم متن امنتو ينبي
ስለዚህ ከም ሕጂ ሓደ ኣብ ትንቢት ህያብ ዘሎን ኣብዚ ድማ ከምኡ ናይ ትንቢት ህያብ ዘለዎሎ ግን ክልቲኦም ሲ ማዕራ ይኮነ እንደገልግሉ ናቶም ኢምፓክት ናቶም ኣገልግሎት ሲ ከም መጠንቲ ዝተላመዶን እምነቱን እዩ እንደ ኣበየ ድኸይ ከም ተዓንቶ ዝበልኩኹም ጀነራሊስ ንሰብ ኩሉ ዝተዋህበሎ ምሽ ካብኡ ኮይኻ ትጅምር ንኣብነት ፈውስ እንተኮይኑ ትጅምር እጅ መጽሐፍ ቅዱስ እኮ ይነግረና ነው ምሽ ክንድዝ ሰብ ምስተፈወሰስ ሰብ እዚ ናይ ፈውስ ጸጋ አለው ወገለ ዝባል የለን ምሽ 10 ሰብ ምስተፈወሰ ዲ 30 ሰብ ከም እኮ የለን ግን ትጽልይ ክትጽልይ ከለኻሲ ሰባት ይፍወሱ ምሽ ሃንሳ ከም ትዝበልኩ ማርቆስ ምዕራፍ 16 በእምነት ነተዛአመነ ጥራይ ብዝብልሲ ሰሪሁ ኸውን ኸል ውህበት ድማ እንደራለው ካንተ ኮይኑ ግን ቀጻልነት አለው በቃ ዘዘጸለኻለውም ሲንታይ እንዳሆነ የምዝመጹ ትውህበት አባኻ ከግለጽ ከጅምር ከሎሲ እናተፈወሱ ስለዚህ ስኻ ታይኻ ትገብር ማለቱ ኤክሰርሳይዝ ይኻ ትገብሩ ትሰርሑ ሕጂ ኣብዚ ዘመን ገገለ ዝበዝሕ ድሪኦ ነገር እንታይ መስለኩም ኩሉ ሰብሲ እንታይ ብል መስለኩም ከምዝስ ተባሂሉለ እዩ ድብል ኣብ ክንዲ ኣብ ትስራሕ ደተኩርሲ አምላክሲ ከምዚ ኢሉኒው ኢሉካ ኸውን ኽእል እዩ ግን ሕጂ ነቲ ዝበለካ ስጋል ብሱ ግበሩ ሕጂ ኢሉኒ እሞ ያህዋቴ ሓደ ጊዜ ዶክተር ኢዮብ ክምህር ከሎስ ካብ ዮሐንስ ምዕራፍ 5 ሲ ትምስክርነት በብደረጃ ቀሚጦሲ ሰባሲ ብዛዕባ ይሲ መስኪሮም አለው ይሉ ዮሐንስን መስኪሮለ ያለው ይሉ አቦን መስኪሮለ ያለው ይሉ ግን ተዛአበየ ምስክርነት ሲስ ተዘራሕኩ ወስራህ ይሉ ትናያቦ ምስክርነት ከማን ሲ ሰባት ከአምኑ ወኹሉ አምላክሲ ከምዚ ኢሉኒው ተይልካናሲ ያህዋቴ ግልጽ ክንዘራረብሲ ብዛዕባኻ ዝተባህለ ከአምል ሰብሲ ብዛዕቡ ዝተባህለው እንዳይ አመኑ ብዙ አሉ don't expect him ብዛዕባኻ ዝተባህለ ከአምነልካ ግን ደይካ ሀድ ነገር እንታይ መስለኩም ግብር ስራ ለተገልጸ ነገር በቃ ዝገበርካዮ ነገር ግን አንድና ይበል ስለዚህ እንታይ ንግበር እቲ እግዚአብሔር ዘሐበና ጸጋ ንፍለጦ ቡድማ ኤክሰርሳይዝ እናገበርና በሓደ ሰብዲው ኣብ ገለዲው ኣብ እኩብዲው ገለዲው እቲ እድል ኣብ ዝረኸብናዮ ዘበለ ሁሉ ሲ አምላክና አብየና ኸይዲው እንታይ ንግበሮ ኤክሰርሳይዝ ንግበሮ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክልተ ጥቅስታት ከም በበልኩም ሞኸዛዝሜ ብሰዓት ሄደለኹ ጳውሎስ ለጢሞቴዎስ ከምዚልዎ እዚ ምእባይ ድበሃል አንሳብ አምላክ መስሐበካሲ ናትካ ተራ ከምዘሎ ዝገልጸና ዘረዳአና ክልተ ጥቅስታት አሉ ቀዳማይ ጢሞቴዎስ 4:14 ነትብትንቢት በመንባር ኢድ ሽማግሌታት ተተዋሃበካ አባኻ ዘሎ ውህበት ጸጋ እሽሻይ ትበሎ ይሉ ይቡካ አሎ ግን እስኻስ እሽሽ ክትብሎስ ትኸሪኻ ማለት እዩ ጢሞቴዎስ እሽሻይ ትበሎ ቲሚድ ስለዝነበረ ጢሞቴዎስ እሽሽ ይብሎ ስለዝነበረስ እሽሻይ ትበሎ ይብሎል ካለ ድማ ካላይ ጢሞቴዎስ ምዕራፍ 1:6 ድማ ነትብመንባር ኢደይ አባኻ ዘሎ ውህበት አምላክ ከተሐድሶ እዝክረካለሁ ይሉ ከተሐድሶ ለክ ኢግናይት ግበር ውህበታት አለው አባኻ ተቀመጠ ኢግናይት ግበር ሐድሶ ተንቀሳቀስቡ ገለ ነገር ግበርቡ እጂ ገገለ ጊዜ ክልተ አንጻር እንዲው ታምንፉ ጽቡቅ ባህር ደለዎ አምላክ ድፈቱ አካይዲው አወጻጹ ከአትኹ ወጻ ማህበርሲ በጣም ጽቡቅ ነገር ዘለዎ ሰባሉ በውህበታቱ ግን ደይጥቅ አብቱ ውህበታቱ ግን አይሰርሕኒው ነቱ ውህበታቱስ አይህድሶኒው ነቱ ውህበታቱስ እሽሽ ድብሎ ኢግናይት ደይ ገብሮ ንኻለ ክጠቅም ዝኽእል ውህበታት እንከለዎሲ ጽቡቅ ባህር ይለዎ ይወጽ ያአቱስ ኢሉ ይዝነብር እጂ ዝኸውነ ይግቦኒው ካላይ ድማ ውህበታት ድማ ባህሪ አይፈጥረልካል ገለ ድማ አሎ ነቱ ውህበታቱ ጽቡቅ ይዝጥቀመሉ ግን ባህሪ ድማ ደይ ሰርሕ አካይዳ ግን ድማ ደይ ይፈልጥ አምላካዊ ነገርሲ አቡስ ደይ ትሪ ግን بيحلف أملاك يحلف دو يحلف كوي يسرح كوي أما تيوس مراف شو أتى زن غيرنا دو إلهم كم استزجبروا كم أسيوم يوم نيوس غيرهم كوي أي جبركم من كوي بلوم يجبر كوي أملاك يحلف كوي أملاك جد سخدي تتأكم كتكون دم يجب أكل هجي مسمن فس قدوس دم الناتا جوازنا ባህሪያትና ናይ መንፈስ ቅዱስ ፍሬ ዘለና ሰባት ድማ ክንከውን ይግባአና ቅብአት sometimes በኃይል ተገሊጹ ግን ድማ ህይወትና ካይዳን ተዘይቀይሩ ድማ በጣም ጽቡቅ አይኮነን እጂ ክልተ ኤግዛምፕል ግበኩ በመጽሐፉ ራእዩ ናይ ቆሮንቶስ ሰባት ከመም ትናይ ጸጋ ነገር
كمهم جيروس تقلص إلا مش جندما أمودة تاسي تأكيدهم سي زحزن تزلوهم نجرسي منفساوي فرة زبحال نجرجن أبو ما يترغب أما سافن تدمر رأيه أنا كم مسافن تجيرو كبعات إجزاء أجاك زابير تقول تقول له مسحافسي على دود يدبلكم عشرة سلسلة مسافن تتنسيو دقرم عينت كبعات قبل اليوم فسيسو دقرم عينت كبعات بعال سيمسون كتري وام كلهم سي بكا لدات ناي كستاي على اليوم زخدو بمنجاجاش حساب زقتلو كنا عينت تعمرات كنا عينت كبعات زقبريهم أمود أتاجنت مسحاف زحزن جن كود خلوت مسحاف نفس وكف اتقنو مسيلو زرايوسي يقبر نبر تقولو كبعاتسي أكيدا لو تس كم أيمس تقولو تأجاسي قنو زمسلو سنا قبر يدخل سلازي كلتيو بالانس كن قبر يقبا بتصبق بحري النغرنا من ما أينت إجنايت دين قبرو تأبوش تنازلو تأجا زين اللعلو زين حدثو سبات كن كوني يقبا أنانيو دما بس أجاتات الناتا جلسنا هيوتنا دما دايتا سرحة خون دما يقبون هيوتنا كسرح تأكيدا نفلت من قدون خيد بكن أننا بتصدقي نملا على السبات دما نكونسي صبق نجار يجزيابير مسكن كبرنا أملاخنا يخون لاتنا كنت سألينا ندازمينا يجزيابير مسكن هاليلويا كابزلنا يقول لاتنا تنسى مجزيابير مسكن هاليلويا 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 እግዚአብሔር ይመስገን እስኪ ዳውና ነዘርገህሞ ሞዳታ ጊዜ ነዝጎይ ታዘስኪ ነخبرሮ እግዚአብሔር ይባረክ እልነብሎ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ بسبسي شنادي وخسر قلت كان عقرنيو بملو لبنا نعمل كما حدش كم تجمر كما حدش كم تذكر كما حدش كم تذكر حيال مخوان كتابيه حيال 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 كتابيه حيال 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 حيالي خد يامير حيال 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 حيالي خد يامير حيال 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 حيالي خد يامير كان تبارك مثلي ودغا كنا جلس العالماوي يوم مفرخا كان تبارك مصري والغا كون النتي البس عبد الزغا صدق حسابا كان انت بارك مصري والغا كون النتي البس زل عالماوي قرون مغرفا كان انت بارك مصري والغا كون النتي البس زل عالماوي قرون عين قرة تسفى سر زيت الود كالكا عين خفت تسفى امون سنة زبنكا عين قرة تسفى سر زيت الود كالكا عين خفت تسفى
تبارك مثل ودها كونت يلبس عب هزبها صبق حسبها عين قرة تسفى زنا زيت روت كالكا عين قرة تسفى بموت زنا زخونكا عين قرة تسفى زنا زيت روت كالكا عين قرة تسفى بموت زنا زخونكا عين قرة تسفى زنا زيت روت كالكا عين قرة تسفى بموت زنا زخونكا أنت ود قداي سموت نجاب برالو تسفى زبر بسلسي عشنات يقتل كلت كاي الدنيو لمنو ربنا نعمل كما حدش لم تزمر كما حدش لم تتسر كما حدش لم تذكر حيال مخانك እግዚአብሔር حيال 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 እግዚአብሔር عين قرة تسفى سر زيت روت كالكا عين قرة تسفى قرون سنة زكونكا عين قرة تسفى سر زيت روت كالكا عين قرة تسفى قرون سنة زكونكا عين قرة تسفى سر زيت روت كالكا عين قرة تسفى بموت زكونكا تقل أملاك وعالي أملاك حلو فرس قبر محداس تقل أملاك وعالي أملاك عم قاسنا قبر محداس تقل أملاك وعالي أملاك عم محبرنا قبر محداس تقل أملاك وعالي أملاك عبدي وزنا قبر عبو لو هات أملاك عبو هات እግዚአብሔር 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 قدرنا أيامن أملاكنا هبتامن بها إلتاي نحتتن عقل تعرف اللوكا اتحلو في حلف حدش أقر علو كان لوني
كتسئل كتبزحنا بحيلي كانت صبارك مثلي ودخا كوننت يلبس زالعالماوي قرم مخرخا كانت صبارك مثلي ودخا كوننت يلبس عاب هزلخا صدق حسبك هللويا هللويا እግዚአብሔር ይመስገን እስኪ እንሂድ ክንተሐዚና ወዳታ ናሃድልና ተጸላሊና ወዲና እግዚአብሔር ይመስገን እታብ ሐወይ አብ ሐፍተይ ዘሎ ሕያባት ይተሐደስና በላ ክንጸልይና እግዚአብሔር ይባረክ እሽሻይ በሎ እሽሻይ ተበሎ በኢየሱስ ክርስቶስ ስም ይግናይትድ ይሁን በኢየሱስ ክርስቶስ ስም ማህበር ከተቀመጣን ቅዱሳን ከህነጹ መታን ንጥቅሚ ኩላትና በኢየሱስ ክርስቶስ ስም አበህዋትና ዘሎ ሎሚ በኢየሱስ ክርስቶስ ስም ሃሌሉያ ከህደስ መታን ንጸልይ ከቀጣጸል መታን ንጸልይ በኢየሱስ ክርስቶስ በጌታ በኢየሱስ ክርስቶስ በጌታ በኢየሱስ ክርስቶስ በጌታ በኢየሱስ ክርስቶስ በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ሃሌሉያ ሃሌሉያ ሐፍተ እሽሻይ ተበሎ ሐወይ እሽሻይ ይበሎ ተአቡስ ተቀመጠ ናይ እግዚአብሔር ህያብ ናይ መንፈስ ቅዱስ ህያባት በኢየሱስ ክርስቶስ ስም ይፍለጦ ቡ ይገለጽ ቡ ይገለጽ በኢየሱስ ክርስቶስ ንጸልይ ከሙንዳ በልና እግዚአብሔር ይባረክ ለመወዳታ ሃሌሉያ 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 በነፍስ ወከፍ ዝጠቅም ነገር እግዚአብሔር አቀምጡሎ ውህበታት አቀምጡሎ እግዚአብሔር ይባረክ ተገልገልቱ ተጠቀምቱ ከውን መታ በኢየሱስ ክርስቶስ ስም ኩላትና ንጸልይ እግዚአብሔር ይባረክ ይገለጽ በኢየሱስ ክርስቶስ ስም ይገለጽ በኢየሱስ ክርስቶስ ስም ሃሌሉያ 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 እግዚአብሔር ይመስገን እስኪ ንመወዳታ ድማ ከምዚ ጌርና ክንወዲና ኣብ ጎንኩም ዘሎ ሰብ ኣብ ዘመንኩቡ የዳውኩም አንብርሞ ናብ የማን አቢልኩም እግዚአብሔር ይባረክ እስኪ ኣብ ውሽጥኩም በዘሎ መንገድ ጌርኩም ጸልዩ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይመስገን በኢየሱስ ክርስቶስ ስም በመንፈስ ቅዱስ ይገልገሎሚ በአሁን ይለፍ እስኪ መንፈስ ቅዱስ ይለፍ ተጠቀመልኝ በሎ እግዚአብሔር ይባረክ በኢየሱስ ክርስቶስ ስም በዘልዮ መንገድ በኢየሱስ ክርስቶስ ስም መንፈስ ቅዱስ እጅ ህለፍ አብ ጉባኤና ህለፍ መንፈስ ቅዱስ ህለፍ ነፍስ ወከፍ በኢየሱስ ክርስቶስ ስም ንምጽንና ምትንሳ በኢየሱስ ስም ነፈውሲ ንምንጋፍ በጎይታ በክርስቶስ ኢየሱስ ስም ንጸልያለና ጎይታ መንፈስ ቅዱስ ዘይጸልያሉ ሰባይ ሐሉ በኢየሱስ ክርስቶስ ሬባ ሀዲላ ረባያና ማንታ ማሐራዲና ማሻ ኮትራ ቫዲላ ራባዲላ ራቦስ ማሪያ ራባዲና ማሳ ኮትራ ባሻ ካል ራባዲና ማስ በጌታ በኢየሱስ ክርስቶስ ለትትፍሎ ያህዋታይ በኢየሱስ ክርስቶስ ንበሃውኩም ንሐፍትኩም በኢየሱስ ስም ሎሚ ንበረከት በኢየሱስ ክርስቶስ ስም ኩንዋ በኢየሱስ ክርስቶስ ስም አብልብኩም በዘሎ መንገድ ጌርኩም ጸልዩ እግዚአብሔር ይባረክ ቃል ተይቡኩም ተነበዩ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ተነበዩ ንገሩዎ እግዚአብሔር ይባረክ ጸልዩ እግዚአብሔር ይባረክ ኢንከሬጅ ግበሩዎ እግዚአብሔር ይመስገን አገልግሉዎ እግዚአብሔር ይባረክ መንፈስ ቅዱስ በአሁን ሐሊፉ ያገልግሎ መንፈስ ቅዱስ በአሁን ሐሊፉ ያገልግላ ሃሌሉያ በኢየሱስ ክርስቶስ በጌታ በኢየሱስ ክርስቶስ ሆነ እግዚአብሔር መንፈስ ነዝጉባኤ እዚ ዳስስ በመንፈስካ ህለፍ ና እግዚአብሔር መንፈስ የፕራዲና ማያና ማንታ ካትሮዶኖሞስ የራዲና ማያና ማንቶ ሪባዳና ማያና ማንተ ከረቦዲ ለራባስ ሃሌሉያ
ሃሌሉያ ሃሌሉያ ሃሌሉያ ሃሌሉያ ሃሌሉያ ምስክብደታ በኢየሱስ ስም አይትውጣ እግዚአብሔር አምላኬ መለኮታዊ ምትንከፍ ናትካ ምትንከፍ በኢየሱስ ክርስቶስ ስም ምትንከፍካ በኢየሱስ ስም ብላለሁ ምትንከፍካ ይሁን እግዚአብሔር አምላኬ አብለን ነፍስ ወከፍና ምትንከፍ ይሁን መለኮታዊ ምትንከፍ በኢየሱስ ክርስቶስ ስም ይሁን በኢየሱስ ክርስቶስ ስም ይሁን ሃሌሉያ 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 እግዚአብሔር ይባረክ ስወዳና ደማ እግዚአብሔር ይመስገን ሻይግን ሰጥተኸለና ዲሁ ልብና دخونا نجر انتلنا نحونا نحفتنا نصلوت جوجلا يحواتي كي تخلكلنا نقلقل نتكمل لك زيابير يبارك هللويا ناس لزغداب زي بصلوت كنا أتسيناك زيابير مسكن زيابير يبارك نتزلكم نجركن زيابير يبارك كي تخلكلكم كتلقوا كتقلقلوا encourage قبركم زيابير مسكن زيابير أملاخنا نبونا بقويتها بكريستوس يسوع سم دقيمنا نمسكنا كلنا كل خبرن كل مسكانان تتقللوا بيسوع سمنا أخانا بين خايخون نفس وكفنا استقبلنا يو وحبت زيابير أملاخي بيسوع كريستوس سم نما حبرك تحنت نقدسان زيابير أبوي زتأكم أبيوت نفس وكفنا قد قلصو بيسوع كريستوس سم قويتها إلى منك نفس وكفنا دماغ زيابير نؤس توحبنا خنكون بزبلت أمن قد زيابير أملاخي نتأكم سبات كنكون متان نقلقل سبات كنكون متان ديديكيت كنكون نتزحب كاننا نقر زيابير أملاخي بشلل دايكونس زيابير أملاخي كم تزقبو زيابير أملاخي بأخبروت بريفرنس كنهزو خنريو بيسوس كريستوس مشتنا زلو نقرات كله كنا حدسو إغنايت كنقبرو دورمان تغيكون بيسوس كريستوس سم أتسأليها ويتاسل كله كبر المسجانا نأخا يخون زيابير أملاخي باركم سلامو يهبكم قصو يبرح لكم ناتكم زخونا زبالة كله بأملاخ دتحلون دتوارخن يخون أبتخدوا كله موقسك زيابير كبرك زيابير يقدم لكم دقيتات صلاتكم ورسو سمونكم بيسوس سمز تبارخ يخون برهانكم مملسو يدمك لأخباركم سلام كده